موال سب ماما تغردا هو ماما تبع سمع له حج اسمع الله ماما تغردا حر موال سب زي ودا زعلم زي خا زلعلم زنبر انت زخوس نفسي نصور زخونه مخنيات مهلوك نيرو جنك اتسيوف زخونه سغباراتكن اتحماق كيكن او المتحق انيا فرادي مزقلا او عرات حاطيات تزضحكي ابتشللتنيان كدعان سغا خلخي انتايو تي تهبيو مرسي وكريستوس املاخي بتأزيو زفره منبر فردخاء سنبد ناس العالماي فردخاء بركخ بيتم ملكوتاوي نصبراق برهان كان كتقالخو انا حسوم دنوس او عراتي دقشه زلخو اب هيوتيون زي قدوس تخونكو نايت تقبال قرص اب الناس بموساد اهل بينا وقاخو او املاح انا جبنኛ ايمو يقرب للي ابل اللخو امين هللويا آمين أون تحت دنقل ترحس عبيت الله أون تحت دنقل نباريخي إتي قلطف تلال ترديكي زرقحي نتي أب حيلنا كم معبل زقامات الكفؤ سبات كابا يرحقي نتا حممتي نفسي بخنتنت عزيو حلوة طفئة على أمه ناب صولتن من قسقاسن عبقسية مخنياتو نسخي أخللتن محرتن اتلمني علايت عدن إخي عدن منشي هيوت نقسين أملاخين قويتا إيسوس كريستوس تسفاي إخي هللويا أو قويتا بزاليت إزيان عامو بزي حاتيات كن حدر حلونا أو أملاخ أبوتاتنا نسخا بروخيخا برخت أزيو بزح برختك أزيو بزح إيو قدوس سمكا أول نزل عالم كبري زمولو إيو أمين أو قيتا كمتي أبخات وكلنا يوزلنا محردك كمو اتخونلنا عينتي كل نعاخا يتصبيا اللوا نسخا أبوان مقبي اتهوو أو أملاخنا مدحانينا أو تسفى كل وسنات مدري سمعنا أو قيتا نسخا إخا كابزي حالت إزي نزل عالم تدحننا تعقبنا آمين أو قيتا بروخ إخا أمو فردخا محارن أو قيتا حق النتكا بروخ إخا أمو كبرخا أبرهالي أو قيتا محردكا نزل عالم ينبر أو قيتا نعاي نتقبر إدكا كاب ولدو نب ولدو معقوبية سلزخونكا أي تنسأغني أو قيتاي نعاخا بديلة إيا أمو محارنن نفسي يدحنن نابلكو إسألي ألخو أو قيتا أباخا توكيلة ألخو أمو أدحنني فقادكا خقبركا محارني نسخا أملاخي فالفالي هوت إخا برهان كان دما إنا برهان كنرئي محردكا نابتم زفلطوخا كخبر كأناب قناعات لبي تمتص صقان برختن مسغانان بحق إناتكا إيو أو قدمي عالم زنبركا نزل عالم اتنبر زلخان أبون ودن منفس قدسن نعاخا مسغانا وداسي جرماني قبا لومن كل ساعة نزل عالم آمين أو لعول قويتا بأخا مؤمانن نسمكا مزمارن سنة يؤمو محردكا كاب تصبح حق النتكا دما ليتي إزنتو الله آمين هللويا آمين وسلوس قدوس محارنا وسلوس قدوس محارنا وسلوس قدوس محارنا وقويتا حداتنا هدقلنا ملو الله وقويتا حداتنا بدلنا وقويتا بدلنا يتصبصبلنا وقويتا بسانا يقربلنا وقويتا نحوم ما تزبخا
ዝሓየሞም ምእንቲ እትቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ወጎይታ ነቶም ዝሞቱ ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ናሓትናን ከዓ ነብሶም እዕርፍ ካብ ሓጢኣት ንጹህ ዝኾንካ ጎይታ መሓረና ካብ ሓጢኣት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድአና ልማኖና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ፍጹም ማዕረግ ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ጎይታ መሓረና ጎይታ መሓረና ጎይታ ባርኸና ኣሜን ኣጥፊካ ግበርዋ ፕሊስ ሚት ንገብረኩም ኣለና ጎይታ ብቕዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ንፅሊ ናበላ መስለን أنا لما هرنا قلنا بدلهم كم زحدنا لهم بدلنا نحسن بدلنا نمبر فتنا يتكون إنجسن هايلين كبر نزل على إما أمين وزيت يا مريم بنا قدس جبريل ملا سلام لك الله روح لنا خادم لي هي إسقاهون دنقلي خاد جابير سوات كويتا سراوي سلام لك الله نستقان سبرخ لي هي فركر سهم برخ يوم تسقى جابير مساقي في ستة سوالكي هذه أثناء سريلنا نفط والدقي يسكرسس من تانا نحرت لنا آمين آمين وداسي سلوس قدس سجيريا مثلا أبي مرجيتا وداسي سلوس قدس كورنا ويتا وداسي سلوس قدس سجيريا اوكي مسجانا نقدس دنجل مريم دي هو قتل كعاد قتل نمر يسقى دحان اوكي وقدست ملت تسقى دنجل مريم كل جزية دنجل زخون كولادي تعملا خاد كريستوس سلام نبلكي من تحاتياتنا حد قلنا نفكر وده صلوتنا عرقلنا نحاكينا برهان يس كريستوس أملاخنا زولد كلنا قدست دنجل سلام نبلكي حاتيات نفسنا حديقوخ محررنا نبغيت على منلنا وقدست دنجل مريم ولادي أملاخ ندك سب إمن تأملادي نودخ يس كريستوس بحدقة حاتيات كساقونا لمنلنا وني حاك نقست دنجل سلام نبلكي ون أماني الأملاخنا زولد كلنا مما كحيت عليتنا سلام تانغربلكي ودنجل بقويتا يس كريستوس تأمنت أملادي حاتياتنا من تحت قلنا أذكر لنا ጸሎት ሃይማኖት ጽገረዳ ማማ ጽገረዳ ኦኬ አበባ ሓጎስ መተው ጸሎት ሃይማኖት መእተዊ ጸሎት ሃይማኖት أدى حقني أبراهام نخبركي أو قدس دنجل ولادة أملاخ مدحن عالم سلزودت كلنا مسيخ أنا نفسنا سلزد حننا نمسجنكي أو قيتانا نقصنا مدحاننا يس كريستوس كبرين عخايخون نسخانا هواريات موجسهم نسمعتها تخليلهم نسقط كان إلتهم نبيت كريستيان صنعات نحط أن حدقت بحد زمولك كوتو سلوس قدس نبسر نسجدلون نخبرون وقويتا محرنا وقويتا محرنا وقويتا بارخنا آمين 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 نهاية صلوت عنديت كل بزحزة سماين مدرن زرقان زيرقان بزفترة بحد اكزيابير أبنا أمن بحد قويتا بإيسوس كريستوس علم كي تفترة مسؤول هلو بزخونا والد واحد ونا أمن كاب برهان زترخ ببرهان كاب حق إني أملاخ زترخ بأملاخ زتولد أمبر فتور زي خونا بملكوتو مسأب معرز خونا كل بؤوز تفترة بزي كوغنا أبز مدري زولو يخون ويس أب سماي زولو منمز تفترة يلبون مأنتانا مأنتسب مأنتم دحنتنا كاب سماي زوردة بمنفس قدوس كاب قدس دنجل مريم سقالة بس سب كونو دما بزمن بينتنا وبلاتوس مأنتانا تسقلة حمامة مكرا مسكال تقبلة موتة تقابرة أب قدوسات مصحف كم استصحفة أم مبل سالساي معلتي كم موتان تفلو تنسأ بخبري ناب سماي عرقة أبي ما نابو تقمدة كم بحدش نهيا وانا نموتان انكفرد بخبرخ مزيو نمانقستو مودعتا يبلون قويتان محوين بزخونة كاب أب بزسرسة منفس قدوس نأمن مسأبن والدن نسقدلون نمسكنون بنبيات التزربة ايو لعلو كلو ناي
ሃይማኖት ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት ንኣምን ንትንሳኤ ሙታንን ንዘለኣለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢኣትና ሕደገልና Krialaison, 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 krialaison. krialaison, krialaison. Krialaison, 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 krialaison. Krialaison, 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 krialaison. Krialaison, krialaison, krialaison. Krialaison. Krialaison, krialaison. አማኑኤል ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርን ብክብርኻን ብልግስናኻን ሙሉኣት እየን ሆን ሁሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጎይታ ሰራዊት አምላክ ኃይል ብታት ምሳኻ ምሳና ይኹን ምክንያቱ አብሽ ጊዜ ሽግርናን ጭንቀትናን ዘይካኻ ረዳኢ ኦ አምላክ አቦና አባና ሕደር በደልና ይቅረት ግበረና እቲ ድሌትናን ብዘይ ድሌትና ናጥን ዝሰራሕበት ውርን ጉድ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕልና ዝሰሙ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅረበለና ኦ ጎይታ ከም ምሕረት እምበር ከም ተግባርና ኣይኹን ኦ ጎይታ ቡቕዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንጽሊ ኣብ ሰማይ ምሕረትከ አምላክነ ወአቆበከ አበሳነ በከ ምሕረትከ አምላክነ ወአቆበከ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ አበሳነ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማህበና ንሕና ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንእምሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወልና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢልማ ኣሜን ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ስጋኹን ድንግል ኢኻ ደ እግዚኣብሔር ጽዋዕት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ኣንስ ብርክቲ ኢኺ ፍረከርስኹም ብርኹ ኦም ልተጸጋ እግዚኣብሔር ምሳኺ ኦፍስት ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ነፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን አባሽ ናይ ንስሐ ጸሎት ራይ ቅድሚያ ንሽቲ ሓበሬታ ንኩልና ክትኮነና እታ ወጎይታ ቡቕዓት ግበረና ብምስጋና ከምዚ እናበልና ትብል ዘላ ንካህንያ ትግደፍ ኩሉ ግዜ ኣብዚ ሕዚ ዝኾነ ጸሎት ክንገብር ከለና ትቐሺ ይምሃረና በለልና ማለት እያ ነቲ ካህን ክንገድፋ ንኩልና ዳሕራይ ምስ ካልኦት ኮይና ክንፅሊ ከለና ክንፈልጣ እታ ወጎይታ ከምዚ እናበልና ከነመስግነካ ቡቕዓት ግበረና ትብል ንካህን ንገድፋ
ናይ ንስሓ ጸሎት ወጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባር ይኹን ብቃል ብሓሳብ ይኹን ብኩሉ ሕዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርህሩህን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓረቐናን ሕደገልናን ኦ ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይቲ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ኣብ ኩሉ ጭንቀትና ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣኽካ ለኣኸልና ብፀጋን ብርህራሄን እቲ መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እቲ እውን ምስኡን ክብሪን ውዳሴን ግርማን ዘለካ ማዕሪኻ ምስ ዝኾነ ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋናን ይግባእካ ሕጅን ዘለዓለመ ዓለምን ኣሜን። ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኦ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ምድርን ኩሉ ብክብረት ዝስገደልካ ክርስቶስ ስሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብስናያት ተመላእኻን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢኣተኛታት እትምሕር ንሓጥብ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምንቲ ትፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትቅድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታት እንድማነና ተቐበል ሂወትና ቀናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓጢኣትናን ኣንፅህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢኣትና ሕደገልና ካብ ኩሉ ሓዘንን ስቅያት ልብ ምርድዓና ብህልውናኦም ክንዕቀብ ብቅዱሳት መላእኽትካ ሓልወና ኣብ ውህደት እምነት ከንመርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለዓለም ብሩኽ ኢኻ ኣሜን። ኦ ጎይታ ክቡር ምስግን ወድኻ ንስኻትኩምሲ ክፅልዩ ከለኹም ከም ዝበሉ እናበለ ከም ዝመሃረና ከምዚ ኢልና ክንፅዋዓካ ብቕዓት ግበረና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለመሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕመሳና እንደገልና ኣብ ክባድሕና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኻ ኣደ እግዚኣብሔር ፅባት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ክፍረ ከርስኹም ርኺ ከምኡ ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ሓራይ እግዚኣብሔር ይቀበሎ። ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ሸር ክገብሩልና ምእንቲ መምህር ተኽሉ ዲያቆን ዶክተር ብርሃነ ስዩም ታ ሆስት ሃበለ ክሳብዚ ሰዓት እዚ ብድሓነ ሰላም ብፀጋ ዓቂቡ ኣብዚ ቅዱስ ሰዓት በዚ ቅዱስ ኣገልግሎት ክንራኸብ ዝፈቀደልና ልኡለ ባህሪ ፈጣሪና ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ። ንሎሙ እውን ኣብ ምስጢረ ንስሓ ካልኣይ ክፋል ተዳልዮም ቃል እግዚኣብሔር ከካፍሉና ቀሪቦም ዘለው ዲያቆን ዶክተር ብርሃነ ስዩም እዮም። ቅድሚ ዶክተር ምጅማሮም ኣብ ዝሓለፈ ግዜ ዝነበረና ምናልባት ነቶም ዘይነበርና መዘኻኸሪ ተቀደልና ልኡለ ባህሪ መጀመርያ ክርስትና ከመይ ኢሉ ኣባና በፂሑ ክርስትና ኣባና ንክበፅሕ ዝተኸፍሎን ዝኽፈሎን ዘሎ ዋጋ ኢሎም ካብ ዘበነ ሃዋርያት ጀሚሮም ክሳብዚ ዘለናዮ መዓልቲ ንክርስትና ዝኽፈል ዘሎ ዋጋ ብኣብነት ገይሮም ስእላዊ መግለፂ ገይሮም ብኣናብስቲ እናተበልዑ ከለው ሰማዕታት በናብስቲ እናተበልዑ ከለው ነቲ ስታድየም ወይ ነቲ ዓውዲ ዘብርህ ዝነበረ ሬሳ ሰማዕታት ምንባሩ ኣብ ዘበነ ሰማዕታት ዝተኸፍለ ዋጋ ብሰፊሕ ብፍላይ ከዓ ናይ ኣርማንያ እተን ዕራቕን ዝስቀላ ዝነበራ ምእንቲ ክርስቶስ ዝተኸፍለ ዋጋ ዝተሰርሐ ኣብያተ ክርስቲያናት ከመይ ኢሉ ከም ዝፈረሰን ከመይ ኢሉ ከም ዝተሃንፀን ብሓፂሩ ኣባና ንክበፅሕ ሰማዕታት ዝኸፈልዎ ዋጋ ኣስፊሖም ገሊፆምልና ክሳብዚ ሕጂ ዝኽፈል ዘሎ ክሳብዚ ዘለናዮ ክሳብ ናይ ኣቦና ቅዱስ ፓትርያርክ እምነት ንክሰፍሕ ወይ እምነት ንከይጠፍእ ዝኽፈል ዘሎ ዋጋ ምዃኑ ኣዝዩ ሰሓብን ኣገዳስን ዝኸውን ስእላዊ መግለፂ ገይሮም እዮም ጀሚሮሞ ብድሕሪኡ ኣርእስትና ምስጢረ ንስሓ ምዃኑ ሓቢሮምና ምስጢረ ንስሓ ክብሉ ከለዉ ሓደ ካብቶም 7 ምስጢራት ቤተክርስትያን ምዃኑ ኢሎም
نعم في مقدم نعنا خبرهلنا زي دقومن زي دقومن شوعة مستيرات بتخرستيان أبريهم ناب كان دار استون بمئتاو مستيران السحا دحنت يوحسلنا بزين السحا حدقات يلون نسحا مملسي مالتي ترن مخانو نسحا زي اتوسب دحنت كم زي بقولو حدقات حاتيات كم زي ركب بدم إياس كريستوس كدحنو زخولو اتوم بمنستيران السحا بعف دقان السحا زاتو مخانوم نسحا كاب دنبه ناب دنبه نساقا قرالو إلوم شبوت زخنا مجلس يوم هيبوم مالت كاب دنبه ناب دنبه كاب حاتيات ناب صدقي كاب سلمات ناب برهان كاب رخصت ناب قدسنا كاب ناي ديابلوس ناي موتن مخان ناي اكزابير ناي هوتن مخان إلوم زلنا يو دنبه كنن نصر عزخاخيرومنا قصيلوم ابن السحا توما قدس زبهالو محرتن صقان زوهد مخانو محرت مالت زغبرنايو ابسا يحدقلنا صدقي صقا مالت كا بصدقي خنبر يردانا حيلي خوننا مالت دقيمنا ناب حاتيات كينملس دحرن السحا ناب حاتيات مملاس بفصوم كم زي قبا اسعيبهم بزعبا حاتيات محرت صقا صدقي السحا زبلو زم حمش شبزر استزي كل جزيه كنذكرهم زلنا خنلا مامدوم زلنا اذكرهم بدحريو حاونا دياقون دكتور برهان نابتقندر استاتيوم ترجم حاتيات مالت نتقبرو زتبهلنايو زي مقبارن نت اي تقبرو زتبهلنايو مقبارن بحاصيرو حاتيات مالت تئزاز እግዚአብሔር مفراس مخانو اسفيحهم ابريهم لنا املاخ مس حاتيات حبرت سلازي بلو حاتيات زغبر كاب እግዚአብሔር يفله ስለዚህ حاتيات ማለት ካብ እግዚአብሔር مفلاي مخانو ገሊጾምልና ቀጺሎም ጠራይ حاتيات ከይንገብር አዚዙና ዘይኮነስ እግዚአብሔር حاتيات ከይንገብሩን አጠንቂቅናይል ስለዚህ አቀዲሙ እግዚአብሔር بعلاማ ስለሰርሕ حاتيات እንተገርኩም አስበ حاتيات እዚ ኢሉ ነቦና አዳምን ነደህነ ሔዋንን ከም ዝገለጸሎም ስለዚህ እግዚአብሔር አጠንቂቂ ሕጁን የጠንቅቃሉ ኢሎም اسعيبهم جمار حاتيات لهم حاتيات ابين بخمين تجميرو ابزبل حتو ويا نوسار استي حاتيات اب سمايات بديابلوس اب جنت كاب ادمن هوانن كم تجمره غليصوملنا قصيلهم منጭ حاتيات من يلوم منጭ حاتيات شيطان مخانو كما يغيرون حاتيات ابانا كسروصو خمزفتن كم زي دبي خلصو خلو بمثلال نأمرونا بمسلمات ودي الشيطان زي مفلات بقرحي ملأخ برهان بممثال حاتيات نمقبار بملعال حساباتنا نلبونانا بمتتاو بحمامن سقاين قال كيدان بمفراس بمنفسو أبلعلي إيوب مالت بمقزاز قبروت تلو هنا نخي نفسن بمعقات بفتوت كان بتمنيت كان محبال بس أبابا بمحلال زياتهم من كالوت زمسلو شيطان زتقوم لهم وديتات كنفلتهم كم زلنا كنلب مولون كم زلنا زخاخيرهم نسحا ناي نسحا ملامدي بوتا غزانا مخانو مسنستنا مسوتنا مسدقنا اب غزانا نسحا كنلامامد كم زلنا اسفيهم غليصوملنا ابتناي غباي غزي كاب غباي زمصه حمش حتو نيرو حاونا دياقون دكتور برهانه نتي حمش حتتات بغبو مليسمو سب منጭ حاتيات سب مخانو مالت اب 163 ገጽ يوم بصيحهم زلو سلازي غزي نزز غزي زهبنا እና መስገንኩን እና ወደስኩን እዛ አውደ ምህረት ናብ ዶክተር ብርሃነ ስዩም ከሳጋግሬ ናሃውና ዲያቆን ዶክተር ብርሃነ መንፈስ ቅዱስ ዝዛረበሉ አንደበት ክህቦም ናዓና ኸአ ሰሚዑ ዝዓቁር ዓቂሩ ዘዋህልል ዝገብር ዝፍጽም ጸጋን ጽድቅን ከም ትዝበልዎ ክዋሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ሃውና ዲያቆን ዶክተር ብርሃነ ቋዳሃን መጻኹም ጉባኤ ናባኹም سلام كلاتكم قاعدين صنحكم
كمزلنا خلاي جزية خنراخب نا إجابير فقط سلزخنا خبر مسكنا نعوخنو سلام كل خاتكم راين بار كافتي أبوي مرجتات بوجرم قريبهم تسمع نايتي زحلف جبرنايو لو ما عند خاء كافتي ناي زحلف نقصينا نجنا نعو تسمع مغرب هذا اللي يخوينا يسمعن بغتا نفتي هاي لو معتي حبتي بغداي بس احنا يو قتلنا خنرينا شير كجبركم يزلن سلايدز وجرنا نقصينا امبارح all right okay أبزي أنا بعدنا بس إحنا نيرنا لغاتكم عندنا إجابير أملاخ مسانا خونا بمجدنا كله أبتي نزاربو أبتي نعو خنا خبروا لنا بمدبنا نجارات كله أدمع زخنا خناتات فترة لنا إجابير أملاخ مسانا يكون كلتوي سلسته أبد الأخوان مساهم الله خمس بلنا تسباب من مقبار مسؤولنا نزينا إلو ما أنتي مشيت تمرتنا كنجمرنا إجابير أملاخ مسانا يكون بار حلف وان كابتي كابسيت ان زبقس حتياتنا رينا مغنياتو حجينا ابت حتياتنا دلنا قدمنا نسحم خدنا بخما يجمر منيتي مبقسيو كابيو ابيو غلطات رينا نيرنا لو مخا سب منچو زخونه حتيات خنرينا كاب سب زبقس كاب بعلنا زبقس حتيات مالتيو حلف وان كابسيت ان كبقس بزتفل عليه ملكعنا قبره نعنا أنت أتاليلو أنت أكابات إيرو زخانة مجد جيرو أفتناتو مجدين خناتو زجبرو تعرتات فينا نيرنا لو مخا بجزار اسنا بنفسنا إنه جبرو حتياتات خمرينا حجبزي انتي نرئي تي ولك أسب بعلو زجبرو حتياتالو أبزي خمت دحلف وان زقلت لكم نتمتحف بتخكل يدخل دلو تراح تي كان أجد داسي تقصيات أبزم سألكم دلو نسون فلي حبر جريل له ماتان مستوعلو تكيلو امبر خال زسجر كنا جريلن كابزي مسودعكم جن خال تحساس وزدلي أب بيتسبكم عندنا كسلكم كدوم مخلهم بدم بيجرو نقول سب لاين تاسس نتابع تسب ملتا كرد أبز ما قد يجركم تقربوا تدخلوا يخمموا ስለዚህ ድሕሪ እዚ ብምውዳእና እንደገና ተመሊስኩም ነት መጽሓፍ ከተንብብዎ ተስፋ ገብረ ዓዲምኩም ተንቢብኩም ኸ ዝበለፀ ክኸውን ንኽእል ማለት በኣር ኣብዚ ናይ ሰብ ምንጩ ዝኾነ ሓጢኣት ከዓ መጀመርያ ንሪኦ እንታይ እዩ እቲ ውልቀ ሰብ ባዕሉ ዘበግሶ ሓጢኣት ማለት እዩ እዚ ከዓ እንታይ ማለት እዩ ከምቲ ኣብ ያዕቆብ ምዕራፍ 1 ቁፅሪ 14 ተገሊጹ ደሎ ነፍሲ ወከፍ ግና ብገዛእ ትምኒቱ ተስሒቡን ተሓቢሉን እዩ ዝፍተን ይብለና ቅዱስ ሐዋርያ ያዕቆብ بجزاء تمنيتون بتناتو دليتون تسحيبو تحبيلو اب حطيات نود بتناتنا خبعلنا زبقسنا مالتي خابنا حنا تمنيت قالنا ابنت كهبتمي الكا ناب زيد اللي حطيات كتاتو تخيل سقاوي دليتكا خطرويلكا ناب زيد اللي نغرات كتكاي تخيل بناتكا دليت مالتي تمنيتكا وي دليتكا تسحيبكا مانم كيدفعك مانم كيسحبك بعد خاط تقبرو حاتيات خمزه والله يحبرنا الله مالتي እንደገና ከዓ እዚ ትውልቀ ሰብ ባዕሉ ዝገብሮ ኮይኑ ካልኦት ብካልኦት ሰባት ከዓ ዝግበር ነገር ከዓ ኣሎ ካልኦት ሰባት ንዓኻ ደፋፊኦም ድዩ ዋላ ቀባጢሮም ድዩ ናብ ሓጢያት ከም ትድፋዕ ዝገብሩ ከዓ መገዲ እውን ኣሎ ንኣብነት እዚ ሓጢያት ክትገብር ብምንታይ ብምሕባል ማለት ኣታሊሎም ወይ ከተሳጊሮም ኢሎም ንዓኻ ናብቲ ሓጢያት ንክትገብር ክስሕቡኻ ከሎ ማለት እዩ ካልኣይ ኣብ ልዕሊኻ በደል ብምፍጻም ነቲ ሓጢያት ንምግባር ይድርኹኻ ከም ካልኦት ገለ ኣገዲሶም ወይ ከምዚ ንግበር ገለ ኣታሊሉ ሓጢያት ክግብረካ ከሎ ተኻልኣይ ከዓኒ ንዓኻ ሕማቕ ነገር ከምዝገበሩኻ ንስኻ ወይ ባዕልኻ እትወስዶ ግብረ መልሲ ናብ ዘየድሊ ኣንፈት ክወስደካ ይኽእል ናብ ካልእ ዝገረደ ሓጢያት ከምርሓካ ይኽእል ማለት እዩ ስለዚ እቲ ዝበደሉኻ ዘይኮነስ እቲ ንኣታቶም እትህቦም ሓጥእ ግብረ መልሲ ማለት እቲ ዝስማዓካ ፅልኢ ቂምን ንዕኡ ክትፈድየልካ ትሕልኖ ነገራት ወይ መፍዳይ ሕነ እቲ ብሰንኪ ናቱኻ እተቋርፆ ሰናይ ግብሪ
እዚኦም ኩሎም ካብቲ ናይ ኣምላኽ መገዲ ይፈልዩኻ ማለት እዩ ሓጢኣት ክንብል ከለና ሓደ መንገድና እንታይ እዩ ብቀዳማይ ምጥቅስናዮ ነበረ ሓጥኣ ማለት ሲኢኑ ማለት እዩ እንታይ ይድስእን ዘሎ ፅድቂ ናይ ኣምላኽ ይድስእን ዘሎ መገዲ ኣምላኽ ይጠፍኦ ኣሎ ማለት እዩ እግዚኣብሔር ይጠፍኦ ኣሎ ይሃጥእ ማለት ይጠፍእ ይስእን ስለዚ ሓጢኣት ኮነና ኣሎ ተሰናይ ግብሪ ክንገብሮ ዝግባአና ዝነበረ ክንገርፎ ከለና ንሓጥ ኣለና ማለት እዩ ስለዚ ካብዚ እዩ ዝኸይድ ዘሎ እዚ ብሰንኪቲ ካልእ ሰብ ዝመፀና ፀገማት ማለት እዩ ንኣብነት ኣብዚ ንምግላፅ ዝኣክል ይስሓቅ ብደቂ ጌራር ዝረኸቦ መከራ እዩ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 26 ካብ ቁፅሪ 12 ክሳብ 25 ተገሊጹ ኣሎ ይስሓቅ ብስቶማኡ ዝነበሩ ህዝቢ እቲ እሱ ዝነበረሎም ዝነበረ ህዝቢ ምስኦም ከይበኣስ ኢሉ ናይ ገዛ ርእሱ ቀደማ ቦታቱ ኩዒቶም ድሕሪኡ ግን ተቐቢሩ ዝነበረ ጉድጓድ ኩዒቱ ዝኣክል ማይ ረኺቡ ክነብር እንከሎ እቶም ፀላእቱ ዝነበሩ ኣብቲ ዋንቲ ግን መፂኦም ክደፍንሉ ከለዉ ካብቲ ሓደ ቦታ መልሶም ምስ ደፈንሉ ካልእ ቦታ ከዓ ከይዱ ክኩዕት ንዕኡ እውን ክደፍንሉ እዚኦም እንታይ እዮም ዝገብሮ ዘለዉ ፀገማት ይፈጥሩሉ ኣለዉ ኣብ ነብሱ ሕርቃን የበጋግሱ ኣለዉ ድሕሪኡ እዚ ከዓ ምንታይ ዝወስደካ ናብ ግብረ መልሲ ንምሃብ ሕነ ንክትፈድም ይባል እዚ ሓደ ኣብነት ክንርኢ ንኽእል ከምኡውን ዮሴፍ ብኣሕዋቱ ዝረኸቦ ፀገማት ዋላ እኳ ዮሴፍ ብትክክል እንተዘይሓጠአ ብሰንኪናቱ ግን ክንደይ ኣብ ውሽጡ ዝመላለስ ሕማቕ ነገራት ክመፅእ ከም ዝኽእል ካልኦት ከዓ ከም ዮሴፍ ዘይኮኑ ቡርትዓት ዘይኮኑ ሰባት ግን ብቐሊሉ ኣብ ከመይ ዓይነት ናይ ሕነ ምፍዳይ ኩነታት ክኣትዉ ከም ዝኽእሉ ክሕብረና ካብዚ ብቐሊሉ ክንርዳእ ንኽእል ማለት እዩ ድሕሪ እዚ እምበኣረይ እዚኣቶም ብናይቲ ሰብ ባዕልና ነበግሶ ኣሎ ብሰብ ንምገስ ሓጢኣታት ኣሎ ጠንቅታት ናይ እዚ እንታይ እዩ በዚ ዘንኪ ሓጢኣት ዝመፅና ጠንቅታት ወይ ከዓ ሳዕቤናት እንታይ ኣለዉ ቅድሚ ናብኡ ምእታውና ግን ኣብዚ እቲ ናይቲ ፀላኢና ዓቕሚ ምፍላጥ ከዓ ኣገዳሲ ክኸውን ስለ ዝኽእል እቲ ዓቕምታቱ ንምፍላጥ ናብቲ ቀንዲ ኣርእስና ቅድሚ ምእታውና ናይ ብኣብነት ሕጂ ዓቕሚ ሰይጣን ምግምጋም ከድልየና እዩ ምክንያቱ ምስኡ ልክዕ ዝመፅእ ስለ ዝመፅእ እቲ ጠንቅታት ማለት እዩ ሓደ ናይ ሰይጣን ጉርሒ ምፍላጥ ብጣዕሚ ወይ ከዓ ናቱ ርቀት ናቱ ኣካያይዳ እተወስዱ ወብሮ መንገድታት ኩሉ ንሱ እዚታት ምፍላጥና ንዓና ብጣዕሚ ኣገዳሲ ክኾነና ክእል ንኣብነት ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 2:11 እንታይ ይብለና ግናኸ ሰይጣን ከይብለፀልና ውዲቱ ኣይንስሕተን ኢና ይብለና ናቱ ውዲት ምፍላጥ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ሰይጣን ከዓ ዝግርግር ዝብርትዕ እንታይ ምስ ኮነ እዩ ንሕና በቲ ቁኑዕ መገዲ ክንከይድ ምስ ጀመርና እቲ መገዲ እናጎየና ብንኸደሉ እዋናት ነቲ ናትና ጉያ ንኸሕንኩል እንተተኻኢልዎ ከዓ ሓንኩሉ ጥራሕ ዘይኮነስ ኣውዲቑ ቀትለና ከቁስለና ካብቲ መገዲ ከኣልየና ሙታት ገይሩ ክድርብየና ካብቲ መንገዲ ኣምላኽ ከርሕቀና እዩ እዚ ብቀዳማይ እውን ጠቂስና ነርናና ናይ ሰይጣን ነገር ኩሉ ከስእነና ማለት ሓጥእ ማለት ከም ዝበልኩም ምስኣን ማለት ኒ ካብቲ ናይ ክብሪ ናይ ኣምላኽ ኣርሒቑ ንኣምላኽ ባዕሉ ካባና ኣርሒቑ ኣብቲ ናቱ ናይ ፀልማት ናይ ሰይጣን ቦታ ንኽእትወና ዝጥቀመሉ ሜላ ምዃኑ ክንርዳእ ይግባአና ማለት እዩ ናቱ ጉርሒ ናቱ ሓይሊ ከዓ ኣሎ ምስኡ ሓይሊ ከዓ እንታይ እዩ ሽዑ እግዚኣብሔር ንሰይጣን በሎ ብለና ኣብ ኢዮብ ምዕራፍ 1 እስኪ ሓንቲ ናብኡ ደኣ ኢድካ ኣይትዘርግሕ እምበር ዘለዎ ኩሉ ኣብ ኢድካ ሂበካ እኒኹ በሎ ሰይጣን ከዓ ካብ ገፅ እግዚኣብሔር ወፀ ኢልና ሽዑ ብኸመይ ገይሩ ነቶም ደቁ ከም ዝቐተሎም ብኸመይ ገይሩ ተናኡ ዝነበራ ንብረቱ ከም ዝዝረፍ ከም ዝገበረ እዚ ኩሉ ሓይልታት እዚ ተጠቒሙ ንኢዮብ ክሳብ ክንደይ ከቢድ ፀገም ከም ዝፈጠረሉ ከዓ ክንፈልጦ የድልየና ማለት እዚኦም ኩሎም ክንገጥም ከለና ምስ ፀላኢና እዚ ነገራት እዚ ምፍላጥ ከምቲ በቀዳማይ ብኸመይ ኣታሊሉ ክገብሮ ከም ዝኽእል ርኢና ነርና ብኸመይ ሓባቢሉ ንዓና ሕጂ ከዓ እቲ ዘለዎ ክጥቀመሉ ዝኽእል መሳርሕታት ምፍላጥና እቲ ዘለዎ ሓይሊ እቲ ዘለዎ እቲ ናቱ ኣካይዱ ምፍላጥና ንዓና ከዓ ብጣዕሚ ኣገዳሲ ምክንያቱ ፀላኢኻ ብኸመይ ዓጢቕሎ ምፍላጥ እንታይ እዩ ዘጥቅዕ ምፍላጥ ብጣዕሚ ኣገዳሲ ስለ ዝኾነ ማለት ምክንያቱ ንሕና ሕጂ ምስ ሰይጣን ዋላ ሓንቲ ነገር የብልና ብጀካ ኣብ ውግእ ምህላው ንሱ ምስ ሰይጣን ዝግበር ዕርቂ የለን ዋላ ሓንቲ ነገር የለን ምስ ሰይጣን ዋላ ሓንቲ ነገር ዕርቂ ስለዘየለን ንሱ ከዓ ንዓና ንኸጥፍእ ለይትን መዓልትን ከይደቀሰ ዝሓድር ዝኣክል ልምዲ ዘለዎ ን2000 ዓመታት ዝሰርሓሉ ነገራት እዩ ዝሰርሕ ስለዚ እቲ ምሳና ዝገጥም ዘሎ ሰይጣን ናይ ብሓቂ ሓያል ልምዲ ዘለዎ ሓያል ተኽእሎ ዘለዎ ሓያል ጉርሒ ዘለዎ ኮታስ እዚ ዘይበሃል ዕጥቂ ዝዓጠቐ ንዓና ንኸጥቅዕ ኢሉ ተበጊሱ ምህላው ምፍላጥና ንዓና ኣገዳሲ እዩ
ولا كوات المسانا دلو خاون العلي يبلص انت هنا دارجا مبزحتنا نت مسانا دلو ديك نفلطو سلنخيل سقاب نفلطو ግን نت نايت سيطان ونتلو مفلاط كان انا اقداسي كون الناس ስለዝኽእል ነዚታት ተጠቅመና ይኽእል ማለት እዩ ስልጣን ከም ዘሎ ኣብ ዓለም ዝናቱ ግዛት ከም ዝኾነ ዝኻምታይ ኢልና ላብ ዮሐንስ ምዕራፍ 12 ቁጥር 31 እንታይ ብለና ገዛኢ እዚ ዓለም እዚኣ ብለና ኣሎ እዚ ናይ ሓቂ ካብ ዳንኤል መልአኽ ምስ መጽ እቲ ስልጣን ናይ ዓለም እቲ መራሒ ወይ ከዓ ገዛኢ ናይ ዓለም እዚ ክንደይ ከም ዝተዋግኡን 21 መዓልታት ዝኣክል ከም ዝተዋግኡ ርኢና ነርና ዝሓለፈ እዋኑን ከምኡ ጳውሎስ እቲ ሰይጣን ከም ዝኸልከሎ ርኢና ነርና ስለዚህ እቲ ውግእ ቀጻሊ ከም ዝኾነ ስልጣን ከም ዘለዎ ሓይሊ ከም ዘለዎ ጉርሕን ተሎ ከም ጥቀም ናይ ሰይጣን መንገድታት ፍላጥና ብጣዕሚ ኣገዳሲ እዩ ካብዚ ብምቕጻል ከዓ ሙሱኻ በአንጻር ናይ ዝኻን እንታይ ክንርኢ ንኽእል ከዓ ድኻም ናትና ኣሎ ናትና ድኻም ከዓ ንዕኡ ብጣዕሚ ከምዚ ድኹዕ ማለት ከምዚ ነዚ እኽሊ ዝጠቅም ንዕኡ ክዓቢ ዝጠቕሞ ንዓና ናትና ድኻም ከዓ ነቲ ሓጢኣት ንኸብዝሕ ወይ ከዓ ነቲ ሓጢኣት ኣብ ውሽጥና ንኸስፍር ብጣዕሚ ነትናትና ኩነታት ከዓ ይምዝምዞ ማለት ንኣብነት ድኻም ሰብ ببهريو دخام زلو فطوري نحاتيات مغنيات الناقبرة بدخامو دما كاب أملاخ يرحق مسدخمنا ناب أملاخ بملمان تسقاخ نقبل قدس مسحفكا يمعدنا دخيمنا خين رحق أبن دخم اللوان دخيمنا لنا بتخريستيان متطو مبال نشجر بتخريستيان مخاد نقرفو دخيمنا لنا مسحف قدس من باب نقرفو دخيمنا لنا تصوم مسعام نقرفو دخكوتاس دخيمنا بمبال نغزارسنا الدخان بمتكام بزح نغرات نتنعنا حيل نعنا حيل خبرنا زخل نغرات كله كي عاتقنا ويكا خم تزقبع كي جبرنا يخن طرف كلنا نتي نسيطان كن هو نخيل نتخمص زخيل صعبينات لنفسنا اقالينا نسيطان هبكم زلنا مردا بتعمي اقداسي يكون قال دخامات نايسب نامنت حج خابزي مدحف قدس نمتقاس اكل سب دخومن تنكأن يزبل أب زخولك معرف 11 قطر 14 انتاي بلنا انبزا خبيدني يمو نبزولو از حزب ازي انا بيني كتصورو اي كئلن ايه مني خمزيلي نيرو قالت تذكروا تخونكم موسى اي خمزيلي نيرو لك انا بيعد تخونو موسى نتي حزبي مسشغرو بزوح مسغرو مرمت حزبي بتميت كتودأنا دي خانة جوزم تأخنا كوتاس بتعم حيال كالات بزدربيلو زنبر اوان مالتيو موسى هاي بحكي دخيمو تنخيو لبو تنخيو مالتي سلاز انبزا خيودني يمو نبزولو از حزبزي اينا بينيك تصور ايك إلني كبل كالو انتا يخونا له مالتي نفسو يدخاخ مالو نتناي سيطان متكعتي نمكل خال اب كندي برتعو تنكيرو تطاو زبل دخيمو تصنع على مالتي سلاز تنهانا الدخام نتي متكعتي ناي سيطان كاسل زبرتعو ازيتات مفلات بتعمي اقداسي ايو كالاي فتصمنت يبلنان مستدخام زخيد يزون انا صادق انت زخون كوا افي بدلنيا ايخا يلو مفردني يبل ايوب اذا انت مالتي والا كوا مولو صدق انت جبرنا بقله نغرنا انا خغاغينا زخل نغر كابس غنا زبغس نغرات الله كل سا والا حدا سبون انت خنه بزناتنا بناتو كئلت بناتو فلتت ويكا بناتو حيلي أبكر ما أملاح بتصدق أو كبل زغل سب يلن سلازي يلخ أيو اتي أملاحاوي منفس دلو ويكا ملكوت زتوهادو السقا كمت زدلي نعون خقبركا اتي اكزابير وولد قال دخونه اكزابير وولد نسو سقان نفسن لبيسو كم فتسم سب فتسم أملاح بمخان بزي حاتيات نتناتنا دخام تصيرو كابتينا يزال عالم طفعات كدحنا الناس تجدد المغنيات بزي مغنياتو السب فتسوم كون سلازي كيل 9 طبو غيرو حنت نت من دحرجيغا غيرو روماي ودي الله مالت سلازخونه سلازخ ايو نحنا نقربو والحنت نجر صدقي يلنا قدم املاح بسرحنا لنا نمكحلو نجرون يبلنا سلازي ولا صادق وين انت ترانا بمحرته قالو صادق زبلنا نمبر كم سب نحنا حدياتنياتات فينا لذي اذا دخمنتنا زي اذا فصمنا زي ملاونا خا ان شيطان ما عند ربوت هيكونلو
መጥቅዕ ቦታ ከዓ ብቐሊሉ ይኾነሉ ማለት እዩ እዚ ነገራት እዚ ከዓኒ ኣብቶም ብሉፃት ሰባት ከይትረፈውን ተራእዩ እዩ ትድኻም ማለት እዩ ንኣብነት ዝሓለፈ እዋን እውን ጠቂስና ነርና ኣብርሃም ድማ ብዛዕባ ሰበይቱ ሳራ ሓብተይ እያ በለ እዚ ደጋጊሙ እዩ ገይርዎ ሓንሳብ ጥራሕ ኣይኮነን ንምንታይ ሓብተይ ኢሉ ማእታን ከይመውት ፈሪሑ እዩ እቲ ፈርዖን ከይቀትሎ ማእታን ወይ እቲ ንጉስ ናይቲ ዓዲ ኣብቲ አቢሜሌክ ዝነበረሉ እዋን ማእታን ንኣብርሃም ብሰንኪ ሰበይቱ ከይቀትሎ ማእታን ኢሉ ፈሪሑ ኣብርሃም ነታ ብፀይቱ ዝኾነት ሰበይቲ ኣብ ክንዲ ሰበይቲ እያ ምባል ሓስዩ ሓፍተይ እያ ክብል ተገዲድ ማለት ስለዚ እዚ እንታይ እዩ ንሰይጣን እንደገና ካልእ ቦታ ንህቦ ኣለና ብምንታይ ድመፅለሎ እዚ ዋላ እቶም ንፉዓት ኢና ዋላ እቶም ፈላጣት ኢና ንብል ዋላ እቶም ጻድቃናት እዮም ዝበሃሉ እንትኾነ ገለ ነገር ድኻም ክህልዎም ከም ዝኽእል ኩሎም ዞም ድኻም ናይ ሰብ ኢልና ፀብፂብና እዮም ዘለና ከዓ እዚኦም ንኩሎም ክንሪኦም ከለና ንሰይጣን ኣቃሊዖም ናብቲ ጠንቅታት ናይቲ ሓጢኣት ዘቃልዑና ናትና ናይ ውሽጣዊ ፀገማትና ወይ ባህርያትና ከምዃኖም ምፍላጦም ብጣዕሚ ኣገዳሲ እዩ ኣብቲ እንገብሮ ጥምጥም ምስ ሰይጣን ብጣዕሚ ክዕውተና ስለ ዝኽእል ማለት እዩ ምዝዚ ድኻም ናይ ሰብ ክንርኢ ከለና ብተወሳኺ እንታይ ይብል ሰብ ድሩትነት ወይ ሕፅረታት ኣለና ኩሉ ሰዓት እዚ ከዓ እንታይ እዩ ንምሳሌ ኣእጋሩ ምቑሕ ይብለና ኣነ ከይሓልፍ ኢሉ ንመገደይ ዓፂዎ ኣብተን መተሓላለፍየይ ፀልማት ዘርጊሕለይ መን እቲ ዝርግሕን ትዝዓፅን ደሎ እቲ መቑሕ ዝገብረልና ዘሎ እቲ ፀላኤ ሰናያት ዝኾነ ማለት እዩ ስለዚ ንዓና ኩሉ ሰዓት እዚ ይድርበልና እዚኦም ኩሎም እዚኣቶም እውን እንደገና ደጋጊመ ከም ዝብሎ ዘለኹ ንዓና ንምክልኻል መዳን ክጠቕሙና እቶም ናትና ድኽመታትና ክንፈልጥ ማእታን እዩ ካልኣይ ወገን ናይ ሰብ ነገር ውሱን እዩ ናትና ዕድሜና ከምቲ ናይቲ ሰይጣን ቅድም ኢለ ዝበልክዎ ልዕሊ 2000 ዝኣክል ዕድመ ዘለዎ ዓለምካ ትፍጠር ጀሚሩ ዝተፈላለዩ ሰባት ዝተፈላለዩ ልምድታት ሒዙ ዘሎ ሰይጣን ንሕና ግን ክንዱ ዝኣክል ዕድል የብልናን እንተኾነ ግን እዚ ኩሉ ብናትና የድብል ኣለኹም በር በቲ ናይ እግዚኣብሔር መንፈስ ጌርና ግን ነዚ ኩሉ እዚ ሙሉእ ክንገብሮ ከም ንኽእል ከዓ ዘተኣማምን ውሕስነት ኣለና ካብ ኣምላኽና ንሱ ኣቦትኡ ኣቐሚጠ ከም ዝብል ኣለኹ ምክንያቱ ናትና ጥራሕ ንምፍላጥ ብዝብል ማለት እዩ መዝሙር ምዕራፍ 9 ቁፅሪ 10 እንታይ ይብለልና መዓልትታት ዓመታትና 70 ዓመት እንተበዝሐ ከዓ 80 ዓመት እዩ ቀልጢፉ ይሓልፍ ነፊርና እውን ንኸይድ ኢና እሞ ክብረቱ ፃዕርን መከራን እዩ ከይተፈለጠና ኢና ንኸይድ ገና ወዲ 15 ዓመት ወዲ 20 ዓመት ከለኻ እቲ ወዲ 40 ኣዝዩ ኣረጊት መስለካ እቲ ወዲ 40 ነቲ ወዲ 60 ኣረጊት ይመስሎ እቲ ወዲ 60 ነቲ ወዲ 80 ኣረጊት ይመስሎ እቲ ወዲ 80 ከዓ ነቲ ወዲ 100 ከምኡ ንወስኾም እንዳበልና ከይተፈለጠና ዓመታትና ነፊሩ ይኸይድ ስለዚ ዓመታትና ምዝካር ብጣዕሚ ኣገዳሲ እዩ ኣብዚ ኩነታት እዚ ብፍላይ ንኣብነት ኣብዚ ናይ ወፃኢ ዘለናዮ ኩነታት ዓመታትና ከይንዝክር ዘገድደና ኩነታት መሊ እዩ ኣብ ዓድና ክኾን ከሎ እቶም ብታሕቲ መፂኦም ኣያ ኣቦ ገለ ክብልካ ከለዉ የዘኻኽሩካ ኣበይ ከም ዘለካ ኣብዚ ዓዲ እዚ ግን ከምኡ ይኮነን እሞ እቲ ውሱንነትና ዘይምፍላጥ ኣብ ዘይንደልዮ ሓጢኣት ክእትወና ከም ዝኽእል እዚ ሓደ ጠንቂ ናይዚ ናይቲ ሓጢኣት ከም ዝኽእል እውን ክንግምት ብዙሕ ዘሸግረና ኮይኑ ኣይስማዓንን ኩላኻትኩም ብትፈልጦ መገዲ ማለት እየ ካልኣይ ተደሪቱ እዩ ዝነብር እቲ ሰብ ከይወፅእ ሲ ብመንደቕ ከበበኒ ንሰንሰለተይ ከዓ ንሰንሰለተይ ኣኽበዶ እብለና እቲ ሰይጣን ከም ድላይና ካብቲ ናብትን ክንዋናጨፋ ኢና ብነገራት ድዩ ብሰይጣን ድዩ ወይ ብካልእ ስጋዊ ኩነታት ድዩ ውስራት ንኸውን ማለት ካብቲ ዘለናዮ ብገመድ ክንቅፈት ደይኮነሲ ከምቲ ዘለናዮ ፍኒሕኒሕ ክንብል ወይ ከዓ ናብዚ ናብትን ክንብል ኣይንኽእልን እንኳዳ ሕጂ በዚ ሕጂ መፂእ ዘሎ ቴክኖሎጂ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ብዙሕ ንፍታሕ ኣለና ኣነ ብዚ ኮይነ ኣብ ዲትሮይት ንስኻትኩም ኣብ ዋሽንግተን ካልኦት እውን ኣብ ዘለኹም ካብ ካልእ ቦታ እውን ትህልው ትኾኑ ንኩላትና ግን ሳላዚ ቴክኖሎጂ እዚ ነቲ ዝነበረ ርሕቐት ብምሕፃር እግዚኣብሔር ናይ ብሓቂ እዚ መገዲ ዝኸፊቱ ናይ ብሓቂ ከዓ ንጥቀመሉ ኣለና ንፅቡቕ ክንጥቀመሉ ዝኽእል ንሕማቕ ክንጥቀመሉ ንኽእል ንሕና ግን ከምዚ ኢልና ንፅቡቕ ክንጥቀመሉ ከለና ነቲ ዝነበረና ድሩትነት ሰይርልና እዩ ዝሕጂ ዘሎ ቴክኖሎጂ ሓደ ካብቲ ፅቡቕ ነገራት ወይ ከዓ ሲልቨር ላይኒንግ ዝበሃል ማለት እዩ ካብቲ ሕማቕ ፅቡቕ ክወፅእ ከም ዝኽእል
ካብቲ ዝነበረ ብሰንኪ እዚ ቫይረስ ዝመፀ እዚ ነገራት እዚ ከይተፈለጠና ኣብ ኢድና ብምእታው ናይ ብሓቂ በዚ ጉዳይ እዚ ክንጥቀም ንኽእል ኣለና እሞ ካብቲ ዱርትነትና ንወፅእ ኣለና ማለት ስለዚ እቲ ዱርትነቱን ብትኸፊሉ ብመጠኑ ካብዚ በዚ ከምዚታቱን ንድሕና ኣለና ግን እቲ ሓደ ፀንፀግም ዝነበረ ብፍላይ ቤተክርስትያና ዝነበረ ሕፅረት ድኽመት ምስኡ እውን ዱርትነት ክሳብ ክንደይ ከም ዝነበረ ብዙሕ ዘፀግመና ኣይመስለንን ንምርድኡ ካልኣይ ብትናይ ድኽመት ዝተላዓለ ዋላ ሓደ ሰብ ፀጉሩ ክቅይር ኣይክእልን ዋላ እኳ ግዝያውን ዝኾነ ቲንታ ተገበርና ዋላ ገለ እንተገበርና ነቲ መሰረታዊ ክስታይና ግን ክንቅይሮ ኣይንኽእልን ኢና ምክንያቱ እናሓለፈ ስለ ዝኸይድ ማለት ንሱ እውን ብጣዕሚ ዕቱብ ዝኾነ ምክትታል ዲስፕሊን የድልየካ ከምኡ ጌርካ ንክትከይድ እውን ዝኽእልካ ከም ዘለካ ክትከይድ እውን ኣይትኽእልን ኢኻ ስለዚ እንታይ ይብለና ኣብዚ ቃል ኣምላኽ ካብ ፀጉሪ ርእስኻ ሓንቲ ከተፃዕዱ ወይ ከተፀልም ኣይትኽእልን ኢኻ እሞ ብርእስኻ እኳ ኣይትምሓል ስለዚ ናትና ድኽመት ይነገረና ኣሎ ምስኡ እውን ካልእ ዝኸይድ ኣሎ ናትና ድኽመትና ንሰይጣን ዘጠዓዕመሉ ንኸጥቅዓና ፅቡቅ ዕድል ዝፈጥረሉ ንቁመትና ንክንውስኸሉ ኣይንኽእልን ነገራትና ክንቅይር ኣይንኽእልን በኣንፃሩ ግን ክንርዳእና ዘለዎ ከም ትቅድም ኢልና ዘለና ዋላ እኳ ጨጉርና ክንቅይሮ ተዘይከኣልና ሓንቲ ፀጉሪ ካብ ጨጉርና ግን ክትወድቕ ከላ እግዚኣብሔር ይፈልጣ እዚ እንታይ ማለት እዩ እግዚኣብሔርካ ክሳብ ክንደይ ልዕልቲ ናይቲ ሰይጣናዊ ሓይሊ ልዕሊኡ ኮይዱ ዝተዓፃፀፈ መልክዕ ገይሩ ንዓና ከምዚ ሕብሕበናን ኣብቲ ንገብሮ ምስ ሰይጣን ኣብ ንገብሮ ውግእ ከዓ ኩሉ ሳዕ ምሳና ኣብ ጎንና ኮይኑ ከም ዝሕግዘናን ከዓ ክንፈልጥ ይግባአና እቲ ውግእ ናተይ ኢልዎ ንኢያሱ ኣብ ምስ ደቂ እስራኤል ኮይኑ ንፍልስጤም ኣብ ዝዋጋኣሉ ዝነበረ እቲ ውግእ ናተይ እስኻ ጥራሕ ኪድና ስለዚ ንሕና ከዓ እቲ ውግእ ናቱ እዩ ብዘይናቱ ካል ሓንቲ ብዘይናቱ ደገፍ ዋላ ሓንቲ ክንገብር ኣይንኽእልና እሞ ምስ ኩሉ ድኻማትና እንተሎ ክፀረና ዝኽእል ሊቀ ካህናት ዝኾነ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ባዕሉ በትናትና መከራ ገይሩ እንተሎ ዝሓለፈ እቲ ንሕና ድኻም ኣፀቢቑ ዝርድኦ ስለ ዘለና ከዓ ነዚ ኩሉ ንብሎ ዘለና ድኻማት ዝሸፊኑ ብዓወት ከውፃና ከም ዝኽእል ከምቲ ንሱ ዕውት ዝኾነ ንሕና እውን ዕውታት ክንከውን ከም ንኽእል ከዓ ክንፈልጥ የድልየና እንደገና ንምዝኽኻር ዝኣክል እዩ ስለዚ ከምቲ ጨጉርና ክትወድቕ ከላ ዝዝክሮ ከምኡውን ወይ ከዓ ከምቲ ንጨጉርና ክንከላኸለሉ ዘይንኽእል ንቁመትና ከዓ ክንውስኸሉ ከምዚ ከማይ ሓፂር ወይ ከም ቀሽ ወለት ንስየ ከም ቀሽ ተስፎም ክንከውን ኢልና እናተወጢጥና ተዘይኮይኑ ዋላ ሓንቲ ክንገብር ኣይንኽእል ኢና እሞ እዚ እንተሎ ድኽመት ምዃኑ ክንፈልጦ የድልየና ማለት እዩ ካባኻትኩም ተጨኒቑ ኣብ ልዕሊ ቁመቱ ሓንቲ እመት ክውስኽ ዝኽእል መን ኣሎ ዋላ እኳ ብሕክምና ሕጂ ንገብሮ ነገራት እንተሎ ብመጠኑ ማለት እየ ሙሉእ ብምሉእ ዘይኮነስ ብመጠኑ እንገብሮ ነገራት እኳ እንተሎ ብሓይሊ ሕክምና እንተኾነ ግን ሓደ ሰብ ተላዒሉ ኣነ ፅባሕ ጀሚረ ኣብ ክንዲ 6 እንታይ ድብል 6 ፊት ኣዝዩ ነዊሕ ድሓን 5 ፊትን ፈረቓን እንድሕር ነይረሲ ካብ ፅባሕ ጀሚረ 6 ክኾነ ኢልካ ክትቅይሮ ኣይትኽእልና ድሕሪ ፀኒሕካ ከዓ ካብ 6 ናብ 5 ከውርዳ ኢሎም መዓልቲ ኢልካ ክትብል ኣይትኽእልና ብካልእ መገድ ብሓሳብ ገይሩ ከምኡ ክገብር ክእል እንተ ቀዳማይ ተላዒሉ ነይሩ ኣብ ካልእ ትምህርቲ ልዒልና ነርና ኣብዚ ይኮነን ከምዚ ሰባት ሎሚ ተላዒሎም ኖኖ ካብሎም ጀሚረ ወዲ ዘይኮንኩስ ጓል እየ ዝብሉ ዓይነት ኣይኮነን እሱ ከዓ እንታይ እዩ ኣብ ተሓሳስባ እዩ ምክንያቱ ዝሓለፈ እዋን ተማሂርና ነርና ኢና ሰይጣን ከመይ ገይሩ ኣብ ተሓሳስባና ኣትዩ ክቅይሮ ከም ዝኽእል እሞ ንሓጢኣት ከም ዝጥቀመሉ እሱ ንምርዳእ ተኣክል እዚ ግን ነቲ ስጋ ብዘለዎ ከም ዘለዎ ጌርካ ክትቅይሮ ክትነውሕ ክትሓፅር ሎሚ ሓፂረ ፅባሕ ነዊሕ ገለ ክትብል ኣይትኽእልና ብሓሳብካ ክትገብሮ ትኽእል ኢኻ ነቲ ሓሳባዊ ዝኾነ ሓጢኣት ዘእቱ ነገር ማለት እዩ እዚ ግን ዝተሓዝ ዝጭበጥ ብዝኾነ ነገር ማለት እዩ ክትቀያይሮ ከም ልብኻ ከም ዘይከኣል ንምጥቃስ ዝኣክል ማለት እዩ ካልእ መፃኢኡ ካብኡ ዝተሰወረ እዩ ዋላ ሰይጣን እውን መፃኢ ክፈልጥ ኣይክእልን እዩ እንተኾነ ግን በቲ ንሱ ክገብሮ ዝደሊ ነገራት ገይሩ ንኣብነት ኣነ ፅባሕ እንድሕር ዋሽንግተን ክኸይድ ሓሲበ ኮይነ ፅባሕ እንዳቐሽ ተስፎም ክሓድር የለ እንድሕር ሓሲበ ኣብ እንዳቐሽ ተስፎም ከም ዝኾኑ ገለ ክብል ክእል እየ ምክንያቱ ፅባሕ መደብ ስለ ዝገበርኩ ማለት እዩ ሰይጣን እውን ከምኡ ዓይነት ክገብር ክእል እንተኾነ ግን ሓደ ብዚ ክንፈልጦ ዝግባአና ነገር እንታይ እዩ ዘሎ ነቲ ክመፅእ ክንገብሮ ንደሊ ዘለና ነገር ካብ ኣፍና ኣብ ነውፃሉ እዋን ግን ሰይጣን ቀልጢፉ ነቲ ናትና ሓሳብ ክፈልጦ ክእል እዩ ሓያል ዝኾነ ናይ ምፍላጥ ክእለት ስለ ዘለዎ ምስቲ ኩሉ ዓንተ ወይ ዝበልና ክእለታትና ተሓዊሱ ንዓና ኣብ ጉድኣት ከውፃልና ስለ ዝኽእል ካብ ኣፍኩም ዝወፅእ ነገር ኩሉ ሰብ ተጠንቀቐሉ ከም ዝበለና ክንጠንቀቐሉ ከም ዘለና ማለት እዩ ስለዚ መፃኢና ካብኡ ዝተሰወረ መፃኢኡ ካብኡ ዝተሰወረ እዩ ከም ዝብለና ዋላ ንሰይጣን እውን ድምልከት ነገር እዩ እንተኾነ ግን ንሱ ብምስቲ ዘለዎ ቅልጣፌ ብዙሕ
تعصف الكابان على مالتي تخونه جن اتناتنا دخمت نمتصبصاب ذاكرنا بزي لاعل له معلتي تولدو ايتفلطني خامو بصباح ايتمكح بلنا المصباح إلنا خين مكح مهناتنا خين طفء بسيطان تلو خين قلع سنتولو بتناتنا غيرو بناتنا قالات بناتنا التحساسبات تقيمون عنا خيتك عنا ماتان بناتنا ባህርያት ድኻምና ምፍላጥ ብጣዕሚ ኣገዳሲ ከም ዝኾነ ማለት እዩ ፍልጠቱን ካብኡ ዝተሰወረ እዩ ምክንያቱ ናቹራል ዝኾነ ፍልጠት ከምቲ ናይቲ ጉርሒ ኣለዎ ዝበልናዮ ናይ ሰይጣን ከምኡ ዓይነት ጉርሒ የብልና ንሕና ገና ንኣሽቲና ገና ህፃናት ኢና ቅድሚ ኣብቲ መንፈሳዊ ዓለም ማለት እዩ ካብታ ጽቡቕን ክፉእን እተፍልጦም ግና ካብኣ ምስ ትበልዕ መዓልትስ ሞት ክትመውጥ ኢኻ እሞ ካብኣ ኣይትብላዕ ኢሉ ኣዘዞ ብለና ከሎ ፍልጠት እተፍልጥ ብለና ከሎ እዚ ፍልጠት እዝን እቲ ሰማያዊ ፍልጠትን ብጣዕሚ ዝተፈላለየ ኣብቲ ኣዳምን ሔዋንን ነታ ኦም እቲኣ ክበል ምስ በልዑ ክፉእን ጽቡቕን እተፍልጥ ዝብለና ዘሎ ብናይ ስግኦም መገዲ ሕጂ ዝረአ ዘሎ ኣብዚ ሕጂ ዘለና እዋን እውን ፖስት ሞደርኒዝም ዝበሃል በፂሕናሉ ዘለና እዋን ጽቡቕን ሕማቕን ኣብ ዘይንፈልየሉ እዋን ኢና በፂሕና ዘለና ንሱ ከዓ እንታይ እዩ ሓቂ ዝበሃል ንኣብነት ሎሚ ኣብዚ ሕጂ ዘለና ፖስት ሞደርኒዝም ምናልባት ግዜ ተሊና ወይ ብካል መዓልቲ ብዛዕባ እዚ ፖስት ሞደርኒዝም ዝበሃል ዘሎ ክንፈልጥ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ፖስት ሞደርኒዝም ወይ ከዓ ድሕሪ ግዝያውነት ወይ ድሕሪ ዘመናውነት ዝበሃል ሓቂ ዝበሃል ነገር የለን ይዝብል ትናቱ ኣምር ሓቂ ዝበሃል የለን ሓቂ ከዓ መን እዩ እንድሕር ንዝክሮ ኮይና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣነ መገድን ሓቅን ህይወትን ስለዘለና ማለት ንዕኡ ንኽፃረርካ እዩ ሰይጣናዊ ዝኾነ ተሓሳስባን ከምዚ ዓይነት ስነ ኣእምራዊ ፀገማትን ኣብዚ እዋን ዝእቱ ደሎ እቲ ፍልጠት እቲ ኣብ ስጋ ዝምስረት ስለዝኾነ ማለት እዩ ኣነ እንተ ደኣ ሓቂ የለዮ ንዓይ ሓቂ እዩ እቲ ካልእ ሰብ ክፃወረኒ ኣለዎ ነትናተይ ዝበልኩ ማለት ዝብል ብጣዕሚ ዝንቡዕ ዝኾነ ተሓሳስባ ንሰይጣን ዝጥዕም ንዕኡ ነቲ ነዚ ዝኽተል ሰብ ኣብ ሓጢኣት ብቐሊሉ ክእትዎ ዝኽእል ነገራት ከም ዝኾነ ካብዚ ክንፈልጦ የድልየና ስለዚ እዞም ኩሎም እዚኦም ድኻማትና እዚኣቶም እንተ ደኣ ፈሊጥና ኣብቲ ንሓጢኣት ናብ ሓጢኣት ገፁ ክስሕበና ዝደለሎ ሰይጣን ስጋን ዓለምን ናይ ብሓቂ ክንከላኸል ተኽእሎ ክህልወና ክእል እሞ ብኡ ምክንያት ናብዚ ዝዝርግሑ ዘለዉ መፅሓፍ ተፃሒፎም ዘለዉ ስለዚ ኩላቶም ክነስተውዕል በዚ እግረ መንገደይ የተሓሳስብ ካልእ ደረት ፍልጠታት ወዲሰብ ሕጂ ወዲሰብ ፈላጤ ዝብል ኣሎ ግን ደረት ኣለዎ ትናት ፍልጠታት እሱ እንታይ እዩ እንድሕር ኢልና ኣብቲ ፍልጠታቱ ድንቁርና ኣለዎ ሓደ ወዲሰብ ንሕና ዶናቁር ኢና በት ሓደ ወገን ከመይ እንድሕር ኢልና ንኣብነት መዝሙር 73 እንታይ ይብለና ሓሸኹ ደንቆረውን ነበርኩ ኣብ ቅድሜኻ ከም እንስሳ ኾንኩ ይብለና ደንቂርና ማለት እዩ እንድሕር እቲ ደንቆሮ ዝበሃል ከመን እዩ እቲ ንእግዚኣብሔር ዘይፈልጥ እዩ እቲ ንእግዚኣብሔር ዘይፈርህ እዩ እንድሕር ትዝክሩ ኮንኩም እቲ ናይ መጀመርያ ጥበብ እንታይ እዩ እግዚኣብሔር ምፍራሕ እዩ እግዚኣብሔር ዘይፈርህ ሰብ ከንታይ ይብል እንታይ ይኸውን ዓሻ እዩ ዝኸውን ማለት ምክንያቱ ጥበብ የብሉ እግዚኣብሔር ምፍራሕ እታ ናይ መጀመርያ ጥበብ እያ እግዚኣብሔር ዘይፈርህ ሰብ ከዓ ጥበብ የብሉን እቲ ዓሻስ እንታይ ይብል ይብለና መዝሙር ዳዊት እቲ ዓሻሲ እግዚኣብሔር የለን ዝብል ይብለና ኩሉ ሰዓት ዝጠቕሶ ሰብ ኣሎ ንኣብነት ኣብዚ ናይ NIH ሓላፊ ዘሎ እዚ ናሽናል ኢንስቲትዩት ኦፍ ሄልስ ኣብ ዋሽንግተን ዘሎ ቤተሳይዳ እዚ ዓብይ ናይ መንግስቲ መስሪያ ቤት ንዕኡ ዝመርሖ ዶክተር ፍራንሲስ ኮሊንስ ዝበሃል ኣሎ ምክንያቱ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ናቱ ምፍላጥ እዚ ፍራንሲስ ኮሊንስ እዚ እቲ ሂማን ፕሮጀክት ዝብል ዲዛይን ዝገበረ እዩ ሂማን ፕሮጀክት ማለት ከዓ እንታይ እዩ ንሰብሲ እቲ ናቱ ብሉፕሪንት ንብሎ ልክዕ እቲ ብትግርኛ እንታይ ዝበሃል ብሉፕሪንት ይፈልጥና ግን ካርታ ማለት ክብሎ ክእል መስለኒ ካርታ እዩ ዝበሃል መስለኒ እቲ ካርታ ናይታ ገዛ ካርታ እንድሕር ረኺብካ ልክዕ ሓምታ ገዛ ከም በታ ካርታ ጌርካ ነታ ገዛ ክትሰርሓ ትኽእል ኢኻ እታ ካርታ ትነግረካ እያ ክንደይ ዝኣክል ስፍሓት ኣለዎ እቲ መሰረት ክንደይ ዝኣክል ግፍሒ ክህልዎ ኣለዎ እንታይ መሳርሒ ኣብኡ ክኣቱ ኣለዎ ክንደይ እምኒ ክህልዎ ክንደይ ጡብ ኣበየናይ ወገን እንታይ ምድሪ ቤት እንታይ ክኸውን ኣለዎ ኮታስ እቶም ገዛ ዘስራሕኩም ኣብዚ ዓዲ ትፈልጥዎ ከምቲ ካርታ ዝዛረበሉ ኣለኹ ብዙሕ ዘሸግር ኣይመስለንን ኩላትና ካርታ ዘይንፈልጥ ዘለና ኮይና ኣይስማዓንን ሕጂ እዚ ፍራንሲስ ኮሊንስ ዝብሎ ዘለኹ እቲ ካርታ ናይ ሰብ ዘዳለወ ሰብ ማለት እዩ
ካርታ ናይ ሰብ ከተዳል ከለካ ልክዕ ከምኡ ጌርካ ነቲ ሰብ እውን ክስራሕ ከም ዝከኣል እዩ ዝሕብረና ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ፍራንሲስ ኮሊንስ እዚ ነዚ መሰረታዊ ዝኾነ ፍልጠት ምስ ፈለጠ እቲ ሓደ ዝገበሮ ነገር እንድሕር ሃሊ እንታይ ኢሉ መጀመርያ ንኣምላኽ ኣመስጊኑ ማለት እዩ ንምንታይ ከመስግን ክኢሉ በቲ ዝፈለጦ ደንቆሮ እየ ነይረ ክሳብ ሎም ኢሉ ሕጂ ግን እቲ ናይ እግዚኣብሄር ጥበብ ፈሊጠ ኣለኹ እግዚኣብሄር ከመይ ገይሩ ንሰብ ክፈጥሮ ከም ዝኸኣለ ናይ ሰብ ኣሰራርሓ ብደቂቕ ካብ ውሽጢ ስለ ዝተረዳእክዎ ሕጂ ግን ለቢመ ኢሉ ማለት እዩ እግዚኣብሄር ኣኽቢሩ ምክንያቱ ለክተና መጀመርያ ጥበብ ኣትዩ ድሓር ጋዜጠኛታት መፂኦም ክጥይቅዎ ከለዉ ፍራንሲስ ከመይ ኢልካ ኢኻ ክንዲዚ ዝኣክል ፍልጠት ሒዝካ እሞ ከዓ ሰብ ዝኣክል ንክትሰርሕ ዘኽእል መደባት ኣውፅኢካ ከተብቅዕ ብኸመይ መልክዕ ብኸመይ ኩነታት ንስኻ ኣማኒ ወይ ከዓ እግዚኣብሄር ኣሎ ኢልካ ከምቶም ጨሪሶም ዘይፈልጡ ደናቁር ክትከውን ትኽእል ኢሎም ይሓትዎ ማለት ሕጂ ብግልባጡ እዩ ዝኸውን ዘሎ እቶም ዘይፈልጡ ንኣምላኽ ከም ልባማት እቶም ንኣምላኽ ዝፈልጡ ከዓ ከም ደናቁር ፍራንሲስ እንታይ ኢልዎም ሽዑ ንስኻትኩም ኣይርዳእኩም ቃል ኣምላኽ እቲ እግዚኣብሄር የለን ዝብል ሰብ እሱ ዓሻ ኢሉ ዓሻ ከዓ ኣይርድኦን ኢሉ ዋላ ኣነ ተነገርኩኹም ኣነ ዘይኮንኩ ደንቆሮ ንስኻትኩም ኢኹም ደናቁር ክርዳእኩም እውን ኣይክእልን ኢሉ ብዚ ናሽናል ፓብሊክ ሬድዮ ብኤንፒአር ክዛረበ ሰሚዐ ማለት እዩ ፍራንሲስ ኣጋጣሚ ኮይኑ ናህና መደባት ምስለ ዘሎ ናቱ ሌክቸራትን ሰማዕክዎ ኣሎ ብጣዕሚ ዘደንቕ ፍጥረት ኣብዚ ሕጂ ዘለና እዋን ማለት ምስቲ ኩሉ ክእለቱን ፍልጠቱን ንእግዚኣብሄር ከመይ ኢሉ ትሕት ኢሉ ከም ዘመስግንን ንእግዚኣብሄር ከም ዘኽበረን ክንርዳእ ንኽእል ማለት እዩ ብዝዕኡ ናቱ መፅሓፍትን ኣሎ ሰሚዕኹም ሌክቸራትን ኣሎ እንተሰሚዕኹም ኣዝዩ ብዛዕባ እቲ ፍጥረት ኣምላኽ ዝገበሮ ነገራት ክንርዳእና ክእል እዩ ምፍላይ ምዚ ሕጂ ዝመፅእ ዘሎ ኩነታት ምዕባለታት ናይ ሕክምና ይኹን ካልእ ነገራት ብዙሕ ክሕግዘና ስለ ዝኽእል ኣብኡ ምፍላጥ የድልየና ማለት እዩ ምክንያቱ እቲ ሰብ ፍልጠት ኣምላኽ ስለ ዘይብሉ ጥበብ ኣምላኽ ስለ ዘይብሉ ደንቆሮ ከም ዝኾነ ክንፈልጥ ዝኸዓ ድሩትነት ነትናትና ፍልጠት ድረት ዝገብረሉ ንድሕሪት ዝመልሰና ናይ ሰይጣን መጥቃዕቲ ዘቃላዓና እሞ ከዓ በዚ ቢልና ከዓ ብቐሊሉ ኣብቲ ናይ ሰይጣናዊ ስራሕ ወይ ከዓ ብሓጢኣት ከውድቐና ዝኽእል ማለት እዩ ምስኡ እውን እቲ መንፈሳዊ ድንቁርና ከዓ ምስኡ ጎን ጎን ዝኸይድ እዩ ብጣዕሚ ትገርም ጥቕስላ ምዕራፍ 1 ኢሳያስ ቁጥር 3 እንታይ ይብል ብዕራይን ዋንኡ ኣድጊ ድማ ንመብልዕ ማል ጎይታኡ ይፈልጥ እስራኤል ግና ሓንቲ እኳ ኣይፈልጥን ህዝበይ እውን ኣየስተውዕልን እዩ ንሕና ኢና እዚኦም ሕጂ ትኽክል እቶም እዱጉና ድዮም እቶም ከብትና ድዮም ገዝኦም ይፈልጡ ኣበይ ሳዕሪ ከም ዝበልዑ ይፈልጡ ኣበይ ማይ ከም ዝሰትፉት መደቀሲኦም ይፈልጡ ዋላ ደርሆ እውን ኣበይ ቦታ ከም ትዓርፍ ኣብቲ ዘንቀዲ ዋላ ኣብቲ ዝግበረላ ናይ መዕረፍ ናታት ትኸይድ ሰዓት 5 ሰዓት 6 ክትከም ከላ ደርሆ ቀልጢፋ ትሰፍር መስፈሪኣ ትፈልጥ ንሕና ግን ደቂ ሰባት ግን ነቲ ፈጣሪና ዝኾነ ኣምላኽና ኣይንፈልጥን እዚ እውን መንፈሳዊ ድንቁርና ስለ ዝኾነ ማለት እዩ ፈሊጠ ኢልካ ካብ ቤተክርስትያን ትርሕቕ ብፍላይ ኣብዝናትና ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ክርኢ ከለኹ ኩሉ ኣብ ኦርቶዶክስ ተዋህዶ ዝመላለስ ከምዚ ድዑር ጥራሕ ዘይኮነስ ድኻ ለማኒ ዋላ ሓንቲ ፍልጠት ዘይብሉ ዓሻ ደንቆሮ ከምኡ ዓይነት እዩ ዝቁፀር ዳርጋ ከምኡ ኢና በፂሕና ብዝሕጂ ዘለናያ ማለት እዩ እዚ ከዓ እግዚኣብሄር ጅና ቀይሮ መፅእ ኣሎ እቶም ምሁራት ደቂ ቤተክርስትያን እውን ኣብ ውሽጢ ቤተክርስትያን ይኣትዉ ስለ ዘለዉ ነቲ ጉዳይ እውን ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ብሰፊሕ ንሪኦ ስለ ዘለና ካብቲ ዝሓለፍናዮ ናይ ዘበን ቁርና ዘበን ፀልማት ኣብ ንወፃሉ እዋን ኢና ዘለና በዙ ነዚ ስለ ዝረኣየካ ሰይጣን ክዓርፍ ስለ ዘይክእል ናብ ቤተክርስትያን እውን ብርሃን ክበርሃ ስለ ዘይደሊ እቲ ሰብ እውን ክልብም መንፈሳዊ ድንቁርንኡ ከጥፍእ ስለ ዘይደሊ ከም ትሪእዎ ዘለኹም ንፓትርያርክና ኣሲሩ ነቶም ኩሎም ፈላጣት ደቂ ቤተክርስትያን ኣሲሩ ኮታስ ዝኩሉ ዝመፅእ ዘሎ ታዕታዕ ካብ ናይ ሰይጣን ብቐሊሉ ክርዳእና ዝኽእል ኮይኑ ስማዓኒ ንስኻትኩም እውን ከም ዝሓለፈ 15 ዓመታት ኣብ ከመይ ኩነታት ዝሓለፍናዮ ኩላኻትኩም ትፈልጡ ኢኹም እዚታት እቲ ናይቲ ሰይጣን ኣሰራርሓ ኣብ ሓጢኣት ከመይ ጌር ጎቲቱ ክእትወና ከም ዝኽእል ብኣንፃሩ ከዓ በቲ ሓደ ወገን ዘለዉ ኣሕዋትና ከዓ በዚ ጉዳይ እዚ ተሳሒቦም ተሓባቢሎም ድዮምስ ዋላ በቲ ዝነበሮም ተቐባጢር ኢሎም ኮታስ ብዝኾነ መገዲ በቲ ናይ ሰይጣናዊ መገዲ ገይሮም ነቲ ኩነታት እቲ ነቲ መፂኡ ዘሎ ኩነታት ንዕኡ ዘካይድዎ ሰባት ከኣለዉ ንዓታቶም ናብ ፅቡቕ መንገዲ እግዚኣብሔር ኣምላኽ ናብ ንስሓ እንተሎ የብቃዕዮም ግን እዚ እቲ መንገድታት ከምኡ ምዃኑ ንምሕባር ዝኣክል ማለት እዩ
ብዛዕባ ኣምላኽ ድንቁርና ኣሎ ትኽክል ዝኽንብሎ ፀናሕና ማለት ተወሳኺ ተንጥቕስታት ደምፅር ኣሎ ምክንያቱ ኣገዳሲ ስለ ዝኾነ ህዝበይ ዓሻ ስለ ዝብለና ማለት ህዝበይ እንታይ ኢልና ጎይታና እግዚኣብሔር ኣምላኽ ህዝበይ ዓሻ እዩ እሞ ኣይፈልጠንን ድንዙዛት ደቂ እዮም እሞ ኣእምሮ የብሎምን ከይንምግባር ጥበበኛታት እዮም ሰናይ ንምግባር ግና ኣይፈልጡን እዮም ትክክል ሕጂ ንዓና ዝገልፀልና ዘሎ ብፍላይ እዚ ንሃና ዘሎ መንእሰይ ትውልዲ ኣዝዩ ደንቆሮ ኣዝዩ ጨካን መንፈሳውነት ዘይብሉ ዓረሜን ዝኾነ ፍጥረት ዝኾኑ ንኣሽቱ ደቂ ኢና ወሊድና ዘለና ንሕና ስለዚ ብፍላይ ፍቲ ሃገርና ዘሎ ማለት እዩ ስለዚ ካብዚ ንክንወፅእ ንሕና ብጣዕሚ ሓያል ዝኾነ ሓላፍነት ኣለና ኣብ ውሽጢ ገዛና ኣብ ውሽጢ ቤትና እታ ቃል ኪዳን ዘለዋ ቤት እዚ ኩሉ እዚታት ዕርያ ካብዚ መንፈሳዊ ድንቁርና እዚ ክትገላገል ናይ እግዚኣብሔር ፈቃድ ይኹነልና ስለዚ እዚታት ኩሉ ክንገልፅ እግዚኣብሔር ኣምላኽ ይሓግዘና ምስኡን ምስትውዓል የብልናን ብዙሕ ምስትውዓል ይጎድለና ምስ ድንቁርና እንተሎ መዝሙር 32 ምዕራፍ 32 ቁጥሪ 9 እንታይ ይብል ከምቶም ኣእምሮ ዘይብሎም ናባኻ ምቕራብ ስለ ዝኣበየ ብልባብን ብልጓምን ዝግርሑ ኣፍራስን ኣባቕልን ኢኻ ትሰሓብ ይብለና ነይሩ እታ ስላይድ ኢሳያ ምስሊ ናይ ትረአ እንደላ ብዝኾነ ምስትውዓል ከም ዘይብልና ከረዳእና ይኽእል ማለት እዩ ምስኡ ዝተሓዝከ እንታይ ኣለና መንፈሳዊ ድንዛዘ ኣለና እዚኦም ኩሎም ንገልፆም ዘለና ክሳብ ሕጂ ንሰይጣን ከጠዓሙሉ ዝኽእሉ ኣባና ዝረኣዩ ዘለው ድኽመታትን ፀገማትን እዩ መንፈሳዊ ድንዛዘ እንታይ ማለት በኣምላኽ ዝኾንን ከዓ እዩ መንፈሳዊ ድንዛዘ እዚ መዝሙር 92 እንታይ ይብለና ቁጥሪ 5-6 ወጎይታይ ግብርኻ ከመይ ዓብይ እዩ ግብርኻ ከመይ ዓብይ እዩ ሓሳብካ ኣዝዩ ዓሚቕ እዩ ዳንደ ኣይፈልጦም ዓሻውን ኣየስተውዕሎን ድንዙዛት ኢና ዳንደ ዝደንዘዝና ማለት እዩ ከም ትቅድም ኢለ ዝነገርኩም ናይ ፍራንሲስ ኮሊንስ ማለት እዩ ፍራንሲስ ኮሊንስ ባይ ዘ ወይ ከምቲ ዝበልኩም እቲ ፕሮጀክት ምስ ወዶ እዩ ኣዝዩ ክርስቲያን ኮይኑ ቅድሚኡ ከምቲ ንጡፍ ክርስቲያን ኣይነበረን ብዙሕ ፍልጠት እውን ኣይነበረ ዋላካ ወዲ ክርስቲያናት እንተነበረ والحمد خمتي ترى خمسناتنا أنا أنت أتوهادو زبل جنت أتوهادو يخون زعبا أملاح زي فلتسن كم عينتي نيرو لحرنا البروجكت مسود دوغن أنا إجزابير منفس قبل بوس إذا حضرت تتمم أملاح مسرعي أي بحكي أبى أملاح كامل كيلو مالت لذي اتناتنا دنزاز لنا تنانا دندنت لنا تنانا عميشة ولا زي مستوعب دغمت مفزاز زوم كلهم زي أتوم سيئان خطك زكالونا نجارات مالتيهم أبنت ناي منفساو دنزاز زلهم سباتيلو ناي إسرائيل مدنزاز أبنت معرف ثلاثان كلتن أبزداقم قطر 18 تنتايبل مخرج طف حزب يوم مو مستوعل كأي بلهم نبلن ملو تتهزبي إذا حج لنا يا خناتات نزيهم نزومنا إسرائيل حزبني يمثل في الله حزبنا حج نعنا كم حزب مالتي نحنا أبزوان زي مخرج طف عنا حزبينا خوينا لنا ስለዚህ ከአዩ ደቅና በኃጢአት ወድቀሉ ነፍስና በኃጢአት ነው ሀገርና በምልታ በኃጢአት ተጫማለ ወላ ቤተክርስቲያንና ኮታስ እዚያ ጽብቅትላታ ዘይት በሃል በሙሉ አምንታይ ኩነታት ከም ዘለና አምንታይ ዓዘቅት አቲና ከም ዘለና በቀሊሉ ክርዳአና ይኽእል ኸውን እግዚአብሔር ካብዝኻ ይባልሃናን ይውፃናን ናይ ደቀ መዛሙርቱ ድንዛዘውን ክንርኢ ንኽእልና ሉቃስ 9 ቁጥር 45 እንታይልዎም ንዓተነቶም ደቀ መዛሙርቱ ነቶም ሐዋርያት ንሳቶም ግና ነዚ ዘረባ እዚኣ ኣየስተውዓልዋን ከየስተባህልዋ ድማ ተሰዊራቶም ነበረት በዛ ዘረባ እዚኣ ከይሓትወውን ፈርሁ እቲ ንሱ ዛረቡ ዝነበረሲ ጨሪሶም ረሲዖም ፈይጦሞ ኣይፈለጥዎን ስለዚ ኣየስተውዓልዎን ዋላ ደቀ መዛሙርቱ እውን ዘይስተውዕልዎ ኩነታት ነይሩ እዩ ንሕና እውን ዘይነስተውዕሉ ኩነታት ኣሎ እዚኦም ዘይነስተውዕሎም ዘለና ግን ክንነቅሕ ኣለና ካብኡ ንኽንነቅሕ ከዓ እንታይ ክንገብር ኣለና ኣብ ቃል ኣምላኽ ክንምስረት ኣለና እቲ መንፈሳዊ ኣፅዋርናን ንሕና ክንጥቀመሉ ክንክእል ኣለና ቤተክርስትያንና መፂና ስጋውን ደሙን በሊዕና ደሙን ሰቲና ደሙ ስጋኡ በሊዕና ነዚ ክንገብር ከለና እቲ መንፈስ ኣብ ውሽጥና ይኣቱ መንፈስ ኣምላኽ ንሱ ከዓ ኣብ ሓዝማይ ኮይኑ ከዓ ኸባና ብምውፃእ ነፍስና ጠሊሉ ንኻልኦት ክነጥልል ንኽእል እንተደኣ ዝታት ከይገበርና ኮይና ግን እንዳዘንዘዝና ዲ እንዳነቐፅና ዲ ብኩሉ መግዳይ እቲ ንሪኦ ዘለና ሓጢኣት ተጣዓሚና እቲ ክፉእ ከዓ ቀልጢፍ መፂኡ ናብቲ ዝደልዮ ክወስደና ብዙሕ ፀገም ኣይክህልዎን እዩ ናይ ካልኦት ሰባት ከዓ ዘይምስትውዓል ንኣብነት እቶም ኣይሁድ ከዓ ኢልና
إذا بيت مقدس إزياء ب46 عمت إيه تهانست نسخادو ب3 معالت ختل علات إخا أبلو إذن تايلوم إتيوم قالوا تسباسي بزعبات قويتنا زبلو دلو إكزابير زبلو دلو نقر تشارش زيستو علوهم زنور النمرأي انتايلوم قويتنا كريستوس نتا بيت مقدس إيه هيرودس سرحة 40 عمت قلن عمت زوسدس أفرسوامو ب3 معالت خانس عيلو زيوم كان تايلمو ب46 عمت مولو زتهانتس بغمي ملكي حساب 3 معالت خمس تقبرو نسو قن زعبا نفسي منات السو بعلو يبت مقدس السو يبت مقدس نزيتات جن كاستوعلو أي كالون مناطو دنزازة من منفس قدس دنزازة سلزلو منفساو دنزازة سلزلو إذا خاء نبيناي حتى كم ذاتهم كأخمر إن قلنا دوم غابنا يكون كساب زولو كساب كنزي دفراتن عشناتن زي مستوعلن جيروم نكسرائي نحناون كم عينات كي نقبر كابزي منفساو دنزازة زوتينا نتينة تخفو زخونا أقل نخين خون بتعم خنطنك إذ لينا مالتي بتعم السوور تكون كايدا إزي نزيتات من فضخها بتعم القداسية أي فلطون أي استوعلون دول الحفشة وأب النتيزي مزمور 8 كلتن قطري حموش سنتاي بلنا أي فلطون أي استوعلون أبسلمات ملالسو بزولو مسارات مدرد ما يناوز علو أبسلمات زمالالس مني اتقبار كفو راح يبسلمات زمالالس اتسناي زغورغن أبرهاني زمالالس مغنياتو سبكري اللي إزدل نعو رأي نتي أب سلمان زمالالس كن يحبه إذا لو خاب سب يحبه خاب سب يرحق كير ما تاني السقاي ويتناس كريستوس قال لنا إنه معلت الله نصرح الله ليت خيمة أتكلم لنا مالتي زقول زخان تايو عبد زي مفلات عبد زي مستوعل زقول زي نايت سلمات نابرا نايت دنزازي نابرا زقول زي نسيت نحاتيات زق على عنا مخانو دقاقيمي اسمر اللهم كتستوعلو تسفع قبر يحرزي اتي حاتيات مستقبرنا انتاي توتسيتنا يزويك اتشتو انتاي بعبي أملاخي لنا الله ونادو ناي مود أتا علامة ناي كل عينة بدل جابي هري ونادو بدل كيف تسمى زعزازة نسوس لزخونا مالتي نعبنت ندحر وسيدنا يوسف تي سيتي تا سبيتي بندا نتحلق نبرت سبيتي انتهي لاتو نعم سايدك سيلاتو نغزابيهر كبدل ايدلني لوا مالتي እግዚአብሔር በኮይኑ ግን ሪኦ ነሩ ምክንያቱ እግዚአብሔር አዚዙ ኃጢአት እንታይ ንገብር ስለዚህ ንሕና ኃጢአት ኣብ ንገብረሉ እዋን اتبدل نعوينا نبدلو دلنا مخنياتو قالو عين عبرن دلنا عين قالو نعبر لنا مالتي ادامن هيوانن اي تبلعو مسبلعو مس እግዚአብሔር ምንጻረሩ ደለው مستقوم አይኮነ ደረዘለ ሙስየም ስለዚህ አብዝኻ ስለዚህ ተና መጀመሪያ ሽቶ ናይ ሰይጣን ስራሕ ካንሱ ኩሉ ሳብ በዝኾነ በቲ ንእግዚአብሔር ከቆጥዕ ማእታኒ እግዚአብሔር ተቆጥዑ ኻንሕና مسو أبتنا تقطع خان ودقالنا مالتي المزمور 51 ناي نصح مزمور نبلو إزي أو قطر 4 تنتابل نعاخت راي بدلكو إذن الله ندخل بدلنا من እግዚአብሔርና نبدل لنا نحنا ندحر دنزيزنا نحنا انت دعا بسلمات سريحنا نحنا انت دعا زمينا نحنا انت دعا خطاس كل زبلنا يون سيطان خنطعام نفسنا ندحر نعوت رحاو فينا خوينا نتني እግዚአብሔር كن هو زغبا ነገራት አልዒልና ንዘይጣን ድሕራው ወፊናዮ ድበደል ዘሎ ባዕሉ እግዚአብሔር አምላኽና ከም ዝኾነ ክንርዳእና ክስላሎ ሓጢያት ኣብ ንገብረሉ እዋን እግዚአብሔር ባዕሉ ይበደል ከም ዘሎ ኣብ ዝኾነ ይኹን መገድታትና ነዚ ክንዝክር እግዚአብሔር ይሓግዘና ምክንያቱ ክንዝክሮ ከለና እዩ ካብቲ ንገብሮ ዘለና ሕማቕ ነገራት ዓገቢና ንነብስና ስኽኺልና ንምለስ ንኽእል ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ይሓግዘና كلا يزبدل كالسب الله كل اتي ابلع السب تفصمو بدل يتقالل ناتو نجي عملت حدا سب ندحر كن قتلنا دحر تبقيسنا ندحر قتلنا يون تسبتن بدلو لنا بقصي بقليلو نتي ناتو عدمن حصر لنا ولا تزي قتلنا يون دحر حريمنا يغرون عملت ندحر قريصنا يون دحر لنا زغل بدل زنم صاللنا انت حيت لز جبل السب زخم جمان بدلو لنا
بسنكت نقبر لنا حتيات مالك እግዚአብሔር በዲልናስ ነተሰብት ኻኒ ንብድለና ኩሉ ኣብ ልዕሊ ሰብ ንፍጽሞ ሓጢያት ነተተበዳሊ ናብ ሓጢያት ከም ዝወድቕ ምግባር ከዓ ዝዓለመ እዩ እጅቲ ብስጉን ነብጽሕ ነገራት ኣሎ ካልእ ከዓ ስናምራዊ መጀመርያ ክንጅምር ከለና ብዝናይሎ ማዓት ምሸት ፕሮግራምና ያልኢልና ነርና እንታይ ነልና ብሰንክቲ ንሕና ነምጾ ናብ ተኻልእ ሰብ ኣብኡ ንሕድሮ ቂም أو نحضروا تسلي نعو نتسب نتلو قدعك بدلنا نمصال لنا منهاتو زيد حاسبو نقر تسلي نحضروا لنا بلقو مالك ويكا خالوت نعناهم وقبرنا خلو أبانا تسلي يحضر اللو نتيوم وحنا نمتايلنا مالك لازم بخلو وقناتو اتناي حاتيات نقر سعبينو تنقطاتو قناي بخلو وقن زدنا خف مالك ስለዚህ ካዩ ጅዝ ሁሉ ዝናብ ይዘዳልወና ደሎ ናፍቲ ንስሓን ምምጻ ማለት ካብዚ ዘለናዮ ኩነታት እዚ ንኽንወጽእ እግዚአብሔር ወላኳ ዝገደላት እዚ እንተፈጠረ መደያይቦ ናይ ንስሓ ምስጢር ፈጢረልና ኣሎ ብኡ ጌርና ደይብና ካብቲ ዝነበርናዮ ጉድጓድ ክንወጽእ ካብቲ ዝነበርናዮ ጸድፊ ክንወጽእ ዘኽእለና መገዲ ዘርጊሕልና ከም ዘሎ ንምብራህ ኣብነት ኣብዚ ይገለጻል ምትላል ናይ ያዕቆብ ንኤሳው ክልተ ግዜ ኣታሊሎ መጀመርያ እንታይ ገይሩ ታሊሎ ጠሚኽ መጽእ ከሎ ወይ ሓወይ ጠሚኽ ኣለኻ ኢሉ ኣብ ክንድቲ ብገርህነት ዝህቦ መግቢ ኖ ምክንያቱ እዚ ተጠቂ ይስታይ ዝገብር ዘሎ ይብለጸል እዩ ዘሎ ተበላጺ ይኾን ዘሎ በቲ ዘሎ ሽግር ማለት በቲ ዘሎ ጸገማት ተጠቂሙ ንጥቅሙ የውዕል ኣሎ ማለት ጠሚም ምስራዮ ሕጂ ዝብለጸል ኢሉ እዩ ዝጥቀም ዘሎ ማለት ስለዚ ይጥቀም ስለ ዘሎ ነዚ ነገራት እዚ ጌጋ ምዃኑ ንርእለና ማለት ጊዜ ወስዳለሁ መስለኝ ለመርጌታ ሰመራ ጽሕፈለይ ዘለሃ ኣብታ private text message ገረነ ረሳ ይስተባልኩም ላ እንዳሓን ክንኸተታ ቃልል ወይ ለይ ሓራይ ኣነ ኻስ ጋብ 45 77 45 ክኸይድ ሓሲበ ማለት የብረታ ሓራይ ባር ከተቃለለ እሺ ስለዚህ ትናይ ያዕቆብ ዘምጾ ሳዕቤናት እዩ ቅድለት ክድርኮና ካልእ ጸገማትን ከብድቆ ዝለለየ ማለት እዩ مسؤول خان تايل تفصامي والقسب كالو زخونه زفصم حاتيات نغوداتن طفاتن ناي تفصاميو دعلميو نغوداتهم زغبركو اكي زبلنا خالو سلازي نبقطنا نتسون نغودو زلنا مالتيو نزنا بزيتات يملكت دحريزي بطبيعه بزي ططو كبل خلي عينتات حاتيات زبلون تزرجي يزقصل لخاونيو I think ابزي ططو كبل باغا نبتي حتى الملسن كنا نخل مثلا الرأي قال هو يسمع لنا حاونا دكتور دياكون برهان سيوم آمين تقول استبه لها أحلبنا حديرون مقبارو يبقى عنا سلازي ناي قبائي قزي ناي حاونا دياكون دكتور برهان توتاتنا سمعوا عبوتاتنا ونالو كلهم لذي تساتفتنا تجزينا نتغملو كبر حالنا ندليو نعنا تراجع كنو نخال يتأكمين بلو توتات مخنياتو مستيرن الصحة ناي معلتاوي مستير نابرانا إمالتيو مستيرن الصحة زي دليو أكل بعلمه يكون بدرجة بفلتات يكون مستيرن الصحة زي دليو أماني يلن كال مستيرات ممس كونتات ممس جزينا قال يوم زحلفنا يوم قال يوم زي دليونا خون اليوم مستيرن الصحة جن زي كفوت أفدق مستير سلازخانة سلازنا تجزينا هم تكملوا أنا ونجزي خي وسدلكم تجزينا تكملوا نايقوا بعي جزيه
ኣለና ዲና ስማዕ ኣሎ ዲ واسمع له سلام كم يمسيهم سدرانا كلهم يدهم عليه وتسمعنا تقول دكتور حونا كلهم امين حرقوي آمين بحكي 5 جنيه more of it مالت خمسي بتفرد عينت من قد كنردوت ابنتنا سقاب كندي فاليو 5 اللو كابس حلفة صم سقاب حجي بونت تعب كمسكن كو حلف هيددني تم حزبي سيف خندي سقين مكران بحاوي من دادن بإنساسا مبدعن جميرو زخلو نابزي حملنا نحنا قن حجي we are taking it for granted actually ناي بحكي أطبيقنا تهايمانتنا تأمنتنا كنقبرو زدنا نقرات كنرئي تفتشونا سلازد لهم ناي بحكي اكذابي هيري مسكن امين هجي يشتحتو نالبات دخون زبل نقر سلازد تا حجي بزعبا سيطانسي زحاسبنا يو تتزاربنا يطري عند ديوخون زفلتنا وغير خنا حاسم كلنا ولا غي تزاربنا ون كفتنا يخير دخون يخون دابل كحسب نيرمو I hope انتينا حاسب لنا يفلت يخون إذا تسفى يكبر ساعة حتى كساب حجي ماتشم نحنا خمن نفلتو تانكيو حرقوين سلاز متاخيو صبو حساب تانكيو بس استغاو نحنا هم نفلتو جن تي نسو بتعمي كيلت سلازلو بتعمي قلطافن تولو سلازتقم امبر ناتنا حسابات دلو بعلنا انت زي وصينايو كاوشتنا خرخبو ايكلني نحنا جن نزاربو كتزارب كلخا خاي صقم مص كل ساعه عند حريكم كنكم ولا امنت اندحر كوينو مجمريا انت ايو مسمعي دحر مسمع مؤمن مص دحر مؤمن كا طمقتن دحر طمقت كا سغا اندومن موساد يمص مالتي ስለዚህ انت دا اتيا مسمع مساعد خيد تعال تسمع له تحد خاد زارب الله مالتي نحنا اينا بعدنا نزاربو انت رينا خوينا جنا خيتبلنا خلنا كو صنا خمزخ غبري وي كمزخ غبركاي قال እንዳበልና نزاربو ነገራት አለ ካብ አፍኩም ሕማ ነገራ ይውጻ ዘለና ደላ ኻንሲ ማንያቱ ሻን ስለዝወስዳ ማለት ሻን ወሲዱ ኻ ኣብትንሱ ዝደለ ነገር ናትና ምክንያቱ ትንገብሮ ዳርጋ መብዛሕቱ ግዜ እንዛረብ ኮይና ማለት ትخፉ ዝባሃለ ለሰብ እቲ ዝገብሮ ነገር ይዛረብዩ ይውጾ ይበጫ ብሎይ ይበጫ ከብሎ ኸላ ሰይጣን ይሕዛ ማለት ስለዚህ ዜና እንፈልጥ ምናልባት ካልእተ ሊንኻ ዘማቦታት ወስኸለ Thank you, Dr. Howard. Anele. Kali what is man? Amen. برهاني thank you so much بتعميها سمعنا له سمعنا ترحس هوتي اوكي دكتور برهاني بتعمي كمزي حرقوين زبالته بتعمي إذا مسجن بتعمي مهارة لنا هيمانتنا انتي كم مهانو نفلت علينا مو thank you تحت زلاتني أبتا سلطانو أبتا سلطانو سي أبتا نا يوحنس 12 تا 30 حدن ناتا ريفرنس قبر نيرسي خم بباخل لخو أبتا قصر ستشعته إتي بزل عالم زسحرتا زلو ديابلوس سيطان زبهالو عبي قبل اتنايت انت تمن تدربي نام ندريت تدربي ملأختون مسؤ تدربي حجتا ملأختو سي كما عينت يوم ناتو مالتي ناي شيطان ملأختو مالت ديوس قربتي ابعي برهات الليل بعد هوت يوم تمام حراي بقدامي حتيات بيت جميل اب سماي لنا ساعتنا الى تخوخب برهان تدربي تي حيال كخب النا نيرنا حج مسوق دربي خلو سو ساعتنا الحلافي نيرو كم نايبت كريستيانا تاريخ ابها هلا
ولا كم مصحف قدس بقطات زرخبنا كمنا بيتكريستياننا بحالا تاريخ كن لعلي ميكائيل جبريل نيرو ساتنايل لعلو كلهم ينيرو لعلو كلهم سلاز نبرخ تعبيت حديرو تعبيت كان تايو عني فتاريخ ندز اكل علني لنوب حف حفا بلوا بو مخنيات እግዚአብሔር تعبيت كصاورو زيك الحاتيات دعري خا دربيو مات حجتهم ملائكته زبلنا دلو نعوز لا اخو خا ساتهم تم ملائكتات يمنيروم ግን مسو تدربيو صلمات اتيوم ማለት ነው حجزهم من حدلنا الشيطانن نعوز لا اخو دلو لوخات ناي شيطان كاتهم مسو زنبرو مسو خينهم كاب እግዚአብሔር رحقهم زخدو ملائكتات يم تومناتو ملائكت زبلهم دلو ማለት ስለዚህ እትና እግዚአብሔር መንገድለው ምስ መላእክቱ ቶም ቅዱሳን መላእክት እዚኦም ከአቶም ኩፋት መላእክት ሆነሎ ማለት እቲ ጽቡቅ ዝነበረ ሕማቅ ሆናሎ ንምንታይ ካብ አምላኽ ስለዝርሐቀ እቲ ኤንቲቲዝ ባህልና አብነት ሕጂ ጸልማት ባህልሎ ነገር የለን ጸልማት እንታዩ ናይ ብርሃን ደይ ምህላ ማለት እዞም ሰባት እዚኣቶም ከ ሃጡ ማለት ንእግዚአብሔር ሲኖም ሓጢኦም ጸልማት ኮይኖም ማለት ወገሮም ካኒ እቶም ምስ ዝኸዱ ካልኦት መላእክታቱ መላእክት ማለት ልኡኻት ማለት እቶም ናቱ ልኡኻትን አገልገልትን ከ مسؤ خاطنا من قد أملاخ الجسم كاب أملاخ ريحهم حج خان نعو نأجلجلو عبز عالم زي نعو يجلجلو له مالتي وين نعو تلاعق تخينهم ناتو قبرتاتو اللي يفتسم له مالتي. Thank you قال هو تسمع لنا دكتوري. You welcome هو. قال هو تسمع لنا حاونا دياكون دكتور برهان صبو غيرو ملي سوما يمه نيشتي توسخا مخنياتو شيطان ملؤ سلطان الله نبلا لنا نعنا خاصل عن هيبنا እግዚአብሔር አብል ለሰይጣን ምናልባት ከይጋጫው ዘንግልታ ሐሳባት ተመነን አንቀረቤትን ኩሉ ኃይል ሰላም ከተረግሱ ስልጣን ሂበኩም ኢልናት ስልጣን ከአውህቢ እንደህርቆም ሆይኑ ደህናናስ እንደዚህ ዛከል ስልጣን አለና ብልዕ ሰይጣን ሰይጣን ከአሙሉ ስልጣን አለው በዓለም እንደህሪልና ኮሙንተ ዳ ሆይኑ አመን ይዳት ስልጣን ዘለው አብ ተሰሎንቄ ካላይ ተሰሎንቄ ምዕራፍ 2 ካብ ቁጽሪ 9 ክሳብ 12 ዘሎ ከነበየ እቶም ዝጠፍኡስ ንምድሓኖም ዝኸውን ፍቅሪ ሓቂ ስለዘይተቀበሉ ንዓታቶም ናይዚ አመጻጻ በኩሉ ጥበራ ዓመጻ በኩሉ ኃይል ትእምርትን ተአምራትን ሓሶትን በኃይል ሰይጣን ይዝኸውን ሕጂ እንታይ ኢሉ እቶም ዝጠፍኡስ ንምድሓኖም ዝኸውን ፍቅሪ ሓቂ ብዘይ ምቕባሎም ካልእ እቶም ብዓመጻ ባህ ዝብሎም እምበር ንሓቂ ዘይኣምኑ ሰባት ግዳይ ክገብር ዝኽእል እዚ ሃጓፋት ዘለዎም እዩ ማለት እንድሕር ነዘን ጉዳይ እዚአን እንድሕር ዓፂነየን ግን እቲ ዝተዋህበና ስልጣን ተመንን ዕንቅርቢትን ኩሉ ኃይል ጸላእን ክትረግጹ ስልጣን ተዋሂብኩም ኣዝሎ ዝብል እዚ ስልጣን እዚ ኣባና ህያዊ እዚ ስልጣን ዘንድሕራሊኻ ዝኩሉ ውዲታት ሰይጣን አባና ከተግብሮ ዓቅምን ክእለትን የብሉን ማለት ይቀነለየ وتسمع لنا كلكم يغني لنا ثانك يو قال لحد كده لحد دوا الراي سمع هاي كمان نمسكهم كلهم أبدا نايدون قرننا كما تصير أبوتات ناي قدم أبت أمنت زنبرهم لعلن بتعمي طلق زخون أمنت نيروهم مستمع بالنا عالم جن أتي كابت هايمانتي أتسب ندار حق خيدو مو كفلت الله أبزخ إلى اللوجيس كاب زابير so can we say علماء تمرتن فلتات أملاهنسي تسألت اليوم كنولو دون خل دياكون برهانة نحن عيني بلونينا تي عنتوي قلت لكم نوركم أي فرانسيس كولينيست كون عوز حالي أنا سوسي عجزي حدا خافتم زماننا أبز حج وانزي زلو حدا خافتم قدامت ساينتيست دغورو خا تناي هيمان بروجكت جينوم بروجكت مودو مسبسي نايسب كارتا موصو زغل زيغير خبقع جن داي امانز نبرسي ازي طبق امان خوين مالتي the language of god زبل حدا مصحف صحيف له زي كل زي زغورو بربعه فيدالاتين እግዚአብሔር አምላክ
እቲ ናይ ሂሞን ፕሮጀክት እዚ ሂሞን ፕሮጀክት እቲ ናቱ ፎርሙላ ክፅሓፍ ከሎ እንድሕር በዚ A4 ሳይዝ ወረቀት ምሳና ጻዕዳ ወረቀት ንጎ ንዑ እንድሕር ኮሚርካያሲ ክንድቲ ናይ ዋሽንግተን ሞኑመንት ክንዱ በጽሕ ማለት ግን እግዚአብሔር እንታይ ገይሩ ነዚ ብኪነ ጥበብ ገይሩ ነዚ ክንዱ ዝኣክል ብዝሕ ዘለዎ ሲ ዓጻጺፉ ኣብ ሓንቲ ወሃዮ ሞ ኣፍታ ወሃዮኻ ኣብ ሓንቲ ኩርናዕ ናይታ ወሃዮ ንኩለን ወሃዮታት ናይ ሰውነትና ሓንቲ ኮፒ ሂብዎን ኣሎ ክንዱ ዝኣክል ምብዝሑ ማለት እዩ ሕጂ እቲ ዘደንቕ ነገር ከመይ ገይሩ ይተዓጻጸፍ ዝብለሎ ነገር ምዕጻፍ ናይቲ ንጥረ ነገር ብሰብ ዝፈጥር ነገር ካርታ ብዘደንቕ ገይሩ እዩ ነዚታት ምስራኤ ኸይ ፍራንሲስ እቲ ፍልጠት እቲ ምስራኤ ብሓቂ እግዚአብሔር ሲ ኣነስ መን እየ ክንድዚ ዝኣክል ክፈልጥ ዝኽኣል ኢሉ ብንስሓ ብትሕትና ዘቐረቦ ማለት እዩ በቲ ሓደ ወገን ከምቲ ጳውሎስ ዝበሎ ከዓ ፍልጠት ይነፍሕ ካኢልና እዩ በዘይ ንእሽተይ ሒዝካ ከዓ መልሽካ ክትንፋሕ ትኽእል ኢኻ ኣነ ዝፈልጥ የልካ መልሽካ ከዓ ላዕላውነት ክስማዓካ ክእል ሳጥናኤል ዘውደቆ እኮ ትዕቢት እዩ ወክንድዚ ዝኣክል ስልጣን ኣለኒ ኢሉ ከዓ ዘውደቆ ነገር ኮይ ናቡከደነፆር እኮ ትዕቢት ስለ ዘሕደረኮ እዩ ሚዛን ተመዚንካ ወዲቕካ ትረኺብካ ዝበለኮ ምክንያቱ እዚታት ስለዚ እቲ ናይ ሰብ ውሽጢ ኣሎ ወሳኒ እምበር ፍልጠት ምህላውን ዘይምህላውን ኣይኮነን ተወሳኒ ሳይንስ እውን ኣይኮነን ኣጋጣሚ ኮይኑ ግን ብፍላይ ቤተክርስትያንና ዘይተዓደለቶ ነገር እንተሊ እንታይ ነይሩ ዝሓለፈ ብፍላይ ኣብዚ ዝሓለፈ 200 ዓመታት ክንብል ንኽእል ኢና እቲ ናይ ወፃኢ ሓይልታት ኣብ ዝመፅሉ ዝነበሩ እዋን እቲ ናይ ዝነበረ ብራናታት እቲ ህዝብና ናይ ምንባብ ክእለቱ ብጣዕሚ ትሑት ምንባር እቲ መጽሓፍ ቅዱስ ብትግርኛ ምቕያርን ምንባብ ምኽኣልን እቲ ህዝብና ከዓ ከንበበ ደይንብብ ኮይኑ ምጽናሕን ብኣፍ ጥራሕ ዝሰምዕ ነይሩ ኣብዚታት እንታይ ኮይኑ እቲ ዝተማሃረ ነቲ ዘዘንበቦ ነቲ ናይ ዝነበሮ ናይ ኣቦታቱ ሃይማኖት እናገደፈ ክኸይድ ጀሚሩ ማለት እዩ ድሓር ግን ሕጂ በሸማን ክንርኢ ኢና ንመጻኢ ብዙሕ ሰብ እናተመለሰ ክመጽእ ኢና ኣብቲ ቀንዲ ሃይማኖት ምክንያቱ ኣብቲ ኸድካ ኣይኮነን ዘሎ እግዚአብሔር ኣምላኽ እንታይ ዳእሲ ከመይ ጌርካ ነቲ ኣምላኽ ትፈልጦ እዩ ተወሳኒ ክንድቲ ዝቐዶ ክንዱ ክምለስ ክንጅምር ክንርኢ ኢና ስለዚ እቲ ዝነበረ ኩነታት እቲ መግዛእቲ ምንባር እዚ ሕጂ ዘሎ ክፉእ ስርዓት ንባዕሉ ዘእተዎ ፀገማት እዚ ኩሉ ዝታት ተደራሪቡ ክንሪኦ ከለና እዩ ነቲ ናትና ኣፀቢቕና ንኸይንፈልጥ ንኸይንመራመር ታሪክና ንኸይንፈልጥ ዕድል ክንረክብ ኣይከኣልናን ካብዚ ዝተበገሰ ከዓ እቲ ሰብ ቀልጢፍ ከም ሰብ እንታይ ዝበሃል እንግሊዝኛ ኣሎ ኢንስታንት ግራቲፊኬሽን ዝበሃል ሽዕን ድሕጉሶ ነገር በቃ ከምዚ ቀሊል ነገር ዕምባባ ዓይነት ተሎ ሽዕን ብልዕ ክትብሎ ትደሊ ከምኡታት ምስ ረኸበስ ኢሉ ንቅድሚኡ ዝኸይድ እምበር እቲ ዓፂቕ መግቢ ክበልዕ ዝደሊ ኣቦትኡ ክረኽቦ ምኽኣለ ነይሩ ስለዚ ብከምኡ ተሳሒቡ ዝኸደድ ኣሎ እምበር እቲ መሰረታዊ ክንሪኦ ከለና ተሓንዳ ኮነ ሕጂ ከዓ ኣብነት ዝኾኑና ሰባት ከዓ ኣሎ ውሽጢ ክርስትና ሕጂ እሱ እቲ ኣብነታት እናበዝሐ ከይድ ከሎ እቲ ታሕቲ ከዓ ነቲ ናይ ላዕለዋይ ኣብነት እናረኣየ ኣቦትኡ ጠጠው ኢሉ እሞ ብዝበለፀ ነትናቱ እምነትን ሃይማኖትን ክዕቢ ክመራመር እና ዘድልየና ሕጂ ብዙሕ ምምርማር ነቲ ዘሎ ታሪክ ናይ ኣቦታትና ኣውፅኢካ ምርኣይ ክንደይ ዝኣክል ፍልጠት ነይሩ እንታይ ነይሩ እቲ ናይ ቀደምን ናይ ሕጂን ከነላግቦ ምፍታን እዚታት ክግበር ከሎ እስካብ ክንደይ ሃብታም ዝኾነ እምነት ከም ዘለና ብቐሊሉ ክፍለጥ ከኣል እዩ ዝተረፈ ግን እቲ ዝበልናዮ ፍልጠትን ሳይንስን ካብቲ ኣምላኽ ዘርሕቐካ ዘይኮነስ ዘቕርበካ ነገራት ኣነ ንኣብነት ከም ሓኪም ኮይኑ ክሪኦ ከለኹሲ ሕጂ ኩሉ ናይ ሰውነትና ኣሰራርሓ ክሪኦ ከለኹሲ ብጣዕሚ እዩ ዝገርመካ እቲ ናይ ኣምላኽ ኣሰራርሓ ማለት እዩ እዚስ ብስኢሉ ብከምኡ ብዕድል ድመፀ ወይ ከዓ ብዘገምታዊ ለውጢ ዝበሃል ከምቲ ናይ ኢቮሉሽን ዘሎ ማለት እዩ ብዘገምታዊ ለውጢ ዝመፀ እዩ ክትብሎ እውን ብጣዕሚ ኣፀጋሚ ክንዲ ዝኣክል ዘገምታዊ ስኢሉ ባዕሉ ከምኡ ድመፀ ክትብሎ ኣፀጋሚ እንታይ ደኣስ ንዕኡ ዲዛይን ዝገበሮ እግዚአብሔር ከም ዘሎ ግን ብጣዕሚ ይሕብረካ ማለት ደምና ከመይ ገይሩ ይዘውር ኣሎ ከመይ ጌርና ትንፍስ ኣለና እዚ ወይ ኣብዚ እግረ መንገዲ ይገልፀልኩም ዘሊ ሳይንስ ከም ሕክምና ዋላ ክንርኢ ከለና ንኩሉ እንደዚ ዘሎ ስጋና መርሚርና ብውሽጥን ደጊኡን ዋላ እንተፈለጥናዮ ብሳይንስ ደረጃ ክንርኢ ከለና ግን ነፍሲ ዝበሃል መንፈስ ዝበሃል ነገር ሳይንስ ኣይፈልጥን እዩ ዋላ ሕክምና ንኣመት ዚሮ ወላ ሓንቲ ነገር ኣይንፈልጥና ዚሮ ናቲንግ ንኣብነት ሕጂ ቆልዓ ክፍጠር ከሎ ህፃን ሰብ ካብ ናይ ኣቦን ካብ ናይ ኣደን ዘርኢ ጌርካ ክፍጠር እንከሎ
شمونت معلتي تسألني حب دقة دحاوشت شمونت معلتي دحريقنا أما هتسأل خاطر له ناتو أو دقة خعبي تكاب حج خلات يلا حج قلنا قبر الله أب دقة خعبي دحر قرب نالبات بز عمت مجرشة وين عمتها ويكاخو بزغت لو لغتها 3 عمت كم مخوري زنتاي مالتيو نتقول عبدق أوشت كاب ما حتسأل وسعي عبدق كعبي وخول مالتي أبزعبي لوان جن كما يجري يستنفس دلو تنفس خما يجري أتيو معسك إزوات دول له نقدر ساينس عيفلتني لكم الله أجهد أبلي نقدركم الله يلا عيفلتني ساينس نحنا جن بمنفساوي عيني عينا خنردون قيد أنا السب سقات راح يكونس منفس الله نفس الله سلازي إتي ساينسي بتعمل جدولة يقال أخذ اللي ليه خمس الله مالته الراي قال هوت يسمع لنا دكتور دياكون برهان حاونا زار استي بتعمي أقداس يار استي سلازخونت أبي كاش تسفو مسكيتو ساقا حسابات أمونغو سنفلتتن امنتن أمونغو معبالن هايمانوتن زلو زمدناتات وي زلو تسابوتات زولو دخ أخمي قورو خحزو خمزلو رحان نشت اللي حصر عبي لمبر بصبوك يرقل يتوالو دكتور برهاني تنكيو كم يمسكهم كم يلهم كلهم ندحريت نشتي ملس قبلكم كابتا سيطانسي نحساباتنا يفلطو دو تبل زلا أب ملغدي يعقوب معرف حادي فقد 15 تدارينا يا كاب 14 باليمن نفس وكف قنا بجزاء تمنيتو تسحبون تحابيلون يو زفتن فتنا هنوضك لنا مالتي دحر تاتمنيت مستأنست نحاتيات تولدا حاتيات مستفزة مدما نموت تولدا إلى سيطان نحساباتنا خفلطي كلني جن حساباتنا خنا سلسلو خلنا خنا تكبرون كلنا أبزي قلتيفو كتألفنا يخلي نتديليتاتنا خمالا قالنا كعد منا يخلي كل زفلت أب كل زهول جن زي أبي هرتراي نزي أخن فلتام أنت تاتمنيت جن أوش تخلى أنت قتلنا إنه زس ترفني هاي فعلي ندحريلنا نسيطان من قد عاتينا لنا خبزي أنا يخصقوا ما يكلني تاتمنيت ندحراب سرتيلنا بتكبر أو علنا جن سيطان كان زي أصبيعه يدفع عنا خبأ ونكون وصاي أيدليناني مهنياتو أبود كاتنا بتقنعات أبود كات كنا بريز دليناني تعفلتأتن سنة فلتأتن ساينس مالتيو مس مفلات زي أبي هرجن انتاينا خنفلت زلنا علمنا ذو كله تقليد الله زلوسي كابك زي أبي هر انت زي كينو منهم كتقبر كم زي تخلينا خنفلت زلنا أبوتاتنا أيفلتن يوم يروم أيكوننا ممكن بزلنا أتبيعهم من برفلتن يروم دي مسارات فلتات زخونة انتاي نيروم فرحاتك زي أبي هر يكون قدامي فلتات سني فرحاتك زي أبي هر زي عند حر كوينا مجمرة فلتات اتخال زبكا زي أبي هر توسخ مغانو مالتي كل جزء خانة بب جزءه فلتات نداوسخ هيك لكن كاب جزء أبي هر مغانو مفلات مالتي إذا ناي بسنا فلتات راي فليت كان دحر نجزي أبي هر زي بالكاجن أزي خاب سلماتي خازل لها ما برحتو زي بلو جزا مالتي زي أينا خنفلالي هذلنا زي أبي هر زي زبالكا دكتور برهان زبال فرانسيس ناي دي أنا سيكونس مسجبرة يو بكلتش عن حدن كلتش عن كلتن متحف الله ببوي همتم عدل زي رخبكم نتدي أنا the language of God how he created human أملاك كم يقولون نسب كم زفترة نعنا مسبانا مسانا خأز تزارة ربويلي دقلصة حجي ندحر بمنفسه والنثري خايو فلتت ناي سنة فلتت شريشو يبلون نسون تزي قليس الكا خقبر ذكاء لون يلا أبحان تكورنر تبصح كابانين يسخت قصل تزي فقيدو فلتت حجي سلازي ساينس مالت نزي أبير قلص لنا ندك سبات بحكمنا خون بخالق مقعازي خون بقلهن نسخ فقد لنا إنا نفلطون نقبرون زلنا أمبر كابك زي أبير وطا أزقبر نقر ولا حانت خمزي اللي يزرداء كمان مليسو راي قال هوت يسمع لنا أبغى شيء تسفه أمين حراي حزب እግዚአብሔር ጊዜ ቁርብ ደቂቃ አለዋና ሕቶ ርእይቶም ተልዩ አቦታት አለው በቆንዶኻ ሓውና ዲያቆን ዶክተር ብርሃነ መድረክ አሎ ምዝር እስትና ዝኸይድ ዝኾነ ሕቶ እንተልና ጊዜና እንጠቀመሉ ሕቶላትን ኻት ዳነ
ሕራይ ኣማኒኤል ሰምዑ ካለው መጀመርያ የቀኒልና ዲያቆን ዶክተር ብርሃነ ኣብዚ መፂኻ ትምህርቲ ዝበና ደለኻ ይወልቀም ናተይ ሕቶ ከብቲ ዓንቲ ወይ ዝተባሃለ ኣብ ሓሳብና ዲ ዘሎ ኣብ ደገት ናይ ሰይጣናዊ መንፈስ ዘሎ ማለት እዩ ሕጂ ኣብ ውሽጥናሲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ከም ዝብሕቶን ኣብ ደገኻ ካብቲ ሓሳብና ካብቲ ቅድሚ ምዝራብና ድፈልጥ እዩ ኣብ ሮስ መንፈስ ሰይጣን ማለት እዩ ግን እንድሕር ኣብ ወንጌል 8 ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 8 ቁጥር 28 እንድሕር ዋላ ክሳብ ሰዓት 30 ክሳብ 32 እንድሕር ከይድካ ነቶም ክልተ ኣጋንንቲ ካብ መቃብር ዝወፁ ዝተጓነፍዎ እቶም ኣጋንንቲ ሓዲሮሞ ከም ዝነበረ ዳሕራይ እውን ከውፅኦም ከም ዝኽኣለ እዩ ዝነግረና ሕጂስ ንወዲ ሰብ ስኒ ኣጋንንቲ ኣብ ውሽጢ ኣለዎ ድዮም which is ዲያብሎስ ኣሎ ማለት እዩ ሕጂ ከም ንሪኦ እውን ኣብ ፀበል ሰብ ክሕፀብ ከሎ ኣብ ዓድና ገለ ክትሪኦ ከለካ ሰብ ትጋኒን ከም ዝወፅእ ትሮስ መንፈስ ከም ዝወፅእ ኢና ንሪኣ ከመይ ኣዚኣ ስኒ ትጋኒን ሰይጣንስ ከመይ ኢሉ ኣብ ውሽጥና ክሓደረና ዝኽእል ይቐኒለይ እንጂ ቅባል ሕቶ ልኢልካ ማንኤል ብወገነይ ክምልሰሞ ካልኦት ከዓ ክትምልኡ ላኢኹም ኣብኡ ናተይ ወገን ግን ክንሪኦ ዘለና ነገር እንታይ እዩ ሕጂ እቲ ሰይጣን ኣብ ውሽጡ ዝሓደሮም ሰባት ከምቶም ኣብቲ መቃብር ዝነበሩ ሙሉእ ብምሉእ ዝተቆፃፀሮም እዚኣቶም ሙሉእ ብምሉእ ዝተቆፃፀሮም እዮም ዋላ ኣብ ዓድና እውን ከምኡ ዝገብሩ ሰባት ኣለው ሰይጣናዊ መልእኽቲ ዘካይዱ ከምታት ዝገብሩ እዚኣቶም እዞም ሰባት እዚኣቶም እውን ንሰይጣን ክንግዛእ ኢና ኢሎም ዝሃብዎ እዮም እቶም ካልኦት ከዓ በቲ ተግባራቶም ዲ በቲ ካልእ ክስተያቶም ዳቢሉ ንዕኡ ኣገልገልቲ ክኾኑ ዘለዩ ሰባት ዝተዋሃቡ ገሊኦም ንእሽቶም ብቆልኦቶም ከለዉ ስድሮም ዝሃብዎም ኮታስ ብዝተፈላለየ መገዲ ዝሓደርዎም ሰባት ኣለው እቲ ካልእ ግን ፅልዋ ዝገብር ማለት እዩ ካልእ ግን ፅልዋ ዝገብር እዩ ሙሉእ ብምሉእ ክተሓዘካ ዝኣክል ቦታ ዘዳለካሉ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝበሎ ተመሊሱ ተወቂባ ምስ ወፀ ተወቂባ ክትፀንሖ ትኽእል እስኪ ተመሊሰ ናብኣ ክመፅእ ምስ በለ ተመፂኡ እንተረኣየ ዋላ ሓንቲ መከላኸሊ ዘይብላ ዕርዲ ዘይብላ ባዕፃ ከፊታ ዝደላ ነብሲ እንድሕር ኮይና ኣብኡ ኣትዩ ከምድላዩ ክገብር ይኽእል ማለት እዩ ስለዚ እሱ ዝገብሮ ዘለና ነገራት ከዓ እንታይ እዩ ኣእምሮና እንድሕር ከፊትናሉ ንዕኡ ነቲ ሓሳባት ክእትወልና እኽእል እያ ብኣእምሮና ሓሳባት እሱ ጥራሕ ዘይኮነስ ብዝኾነ መገዲ ሓሳብ ክመፀና ይኽእል እዩ ድምፂ ጌርና ክንሰምዖ ንኽእል ኣብ መገዲ ሰብ ክዛረብ ከሎ ንሰምዕ ሓሳብ ክመፅእ ይኽእል ዝተፈላለየ ገሊኡ ሓሳባት ናትና ባዕልና ነበግሶ ይትረፍዶ ንሰማዕ እዩስ ንባዕልና ከማን ዘሰንብደና ነገራት ኣሎ ኖ እዚ ሞ ዘይበሃል ኢልና ባዕልና ንባዕልና ስቕ ነብሎን ማለት እዩ እዚታት እናኸፈትና ኣለኹ ክንከይድ ንከልና ግን እቲ ሰይጣናዊ መገድና ኣብኡ ክኣቱ ይኽእል እዩ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ግን ንኣብነት ሕጂ እዚ ሕጂ ዘምጣእካዮ ኣማኒኤል ብፍላይ ኣብዚ ሕጂ ዘመንና እዚ ብዙሓት ነቢያት ዝብሉ ብኩሉ ወገን ናይ ኦርቶዶክስ ነቢያት ኣለው ኣብዚ እዋን እዚ ናይ ጴንጤ ነቢያት ኣለው ማዕለያ ዘይብሎም ነቢያታት ዝተዘርግሑሉ እዩ ብፍላይ በዚ ዓዲ ኣምሓራ ብጣዕሚ ኣሰካፊ ዝኾነ ኩነታት ዝፍጠረሉ ዘሎ ኩነታት እዩ ዘሎ እዚኣቶም ኣብ ውሽጢ ኦርቶዶክስ ድዮም ዋላ ኣብቲ ካልእ እምነታት ሰይጣን ክላፋለፍ ክሰምዕ ገለታት ንርኢ ንኽእል ኢና እዚታት ግን ከታልለና ዘለዎ ነገር ኣይኮነን ሰይጣን ብጣዕሚ ድራማ ክሰርሕ ይኽእል ተኽእሎ ኣለዎ ቅልጣፈ ኣለዎ ክእለት ኣለዎ ስልጣን ኣለዎ ብዙሕ ነገራት ኣለዎ ከምቲ ዓንቲ ክንብሎ ዝፀንሐና እዚታት ኩሉ ንዓና ካብቲ ዘለና ሒዝናዮ ዝፀናሕና እምነት ከነኣንቀና የብሉን መገድን ሓቅን ሂወትን ኣነ እየ ከም ዝበለና ጎይታና ኢየሱስ ክርስቶስ በታ መንገዲ እቲኣ ጥራሕ ኢና ክንከይድ ዘድልየና እምበር ካብኡ ወፃእ ዘሎ ብዙሕ ጫውጫውታ እንተሃለወ ትርኢታት እንተሃለወ ኣብቲ መወዳእታት ዘመን ኢልና እዩ ባዕሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እቲ ድንቅን ተኣምራትን ክገብሩ እዮም ነቶም ምሩፃት ክሳብ ከስሕትዎም ዝኽእሉ እዩ ዝብለና ብጣዕሚ ካብዚ ሕጂ ንሪኦ ዘለና ዝገደደ ብዙሕ ድንቅን ተኣምራትን ክንርኢ ንኽእል ኢና ብድንቅን ተኣምራትን ድመፅእ ነገር ከዓ የለን እዚ ትውልድ እዚ ክፉእ እዩ ድንቅን ተኣምራትን ክርኢ ደሊ ኢልና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለዚ ከምኡታት ተሪኦታት ክመፅእ ይኽእል እዩ እዚ ኩሉ እዚ ግን ድራማታት ናይ ሰይጣን ኮይና ኣይዝረኣየኒ ሕጂ ኣብኡ እግዚኣብሔር የለን ኢልካ ሙሉእ ብምሉእ ደፊረ ክዛረብ ስከፍ እንተኾነ ግን ዳርጋ መብዛሕትኡ ኣሰካፊ ስለ ዝኾነ እንተኸኣልና ከምቲ መፅሓፍ ቅዱስ ዝብሎ ዘሎ ብኡ መንገዲ ጌርና ንኩሉ ትንቢት ዘበለ መርምሩ ኢልና ክንምርምሮ ኣለና መርሚርና ናይ ብሓቂ ድዚ ንመርዓያ ዝግበር ዘሎ ምስ ሰይጣን ተታሪኽካ
أبي تنعك مني خا خندي خا أنتي تجبر أنتي تقول كمل كتزارب أنتي زنقولهم زي مسؤول عليل كا تدافير كادي وتتعرف كا زجبر نجر دلوستات كله بزيتات كله كنتاتنا أنت زيت مالتي زي ما زعبلنا حفتناتنا أمنت حاش كوين اسمعني أو الترفقن بتعمي أتأجامي عينت كنتاتي تحنت خنجبر الله دلنا نجر تاي بتال توهبتنا مجد دكت إلنا كن كيد كم دلنا جن أو أجن ترد الله كسمر الله ندل مالتي هاي الترفقن أنت زلت أنا إحنا صلواتات كجبر لنا خيلي التصلواتات تخان إحنا أنت أنا بحق تحتنا هاللي ناخذ نخنا كني بعلو كوي من فس كل ساوشت إن نحر هاللي خوينا سيدنا وخمت أكيدني وزحات سبات الخريستيان ده سيدنا كتحز خير زول له نالواتهم سبات ياتون أنا بحق خريستيان ده يكون كل يوم ويدنا ناس كريستوسون اليوم بسمك وزحات أجانت نوت نيرنا وزحات نفوس نيرنا ويدنا ناس كريستوسون أيفلتكم نناتي أكونكم من اليوم الذي بتدين كنت عمراتنا يكون زخون دلنا تأيو أنا بحكي تمنفس كدس عوشتنا اللودي يلني زخ أنا كلاتنا عوشتنا بعنا نمرمرو التنقبر صراحتنا نذكر لنا أي عنتويك إلنا ناتنا إكسبيرمنت نقبر لها عوشت جزانا عوشت جزانا نحنا كمية لنا كمية لنا لنا نحنا حسبنا أيو أو هنري نخلنا نفسنا أفتوشت بيت كان أب كبابي خان دي جبر كايو أب الدبابة يكير كان تجبر كايو زفتكم دلونا جرا يكون الموت الذي I think وهلا خمس جرا عطوامو نافتم قالوا أتحد مع عبيات جرا قاعدين أنا سبق تمليشي يكون دكتور برهانة أبغى أقولهم كنا بوتات شبت كتب لنا توسع حساب سيطان نفسه بيعتديو يعتون تغينو بخمي زعتو أنت عتيقة بخمينا نوصو أتقال لابيلكم مستعجزينا حسابات كتب له بيكش ولدة تنسى بيكش تسفهم بس بيكش ولدة تنسى ثلاثة أنت نحتوتات سيطان نفسه بأوشنا يعتدي كعدت خيلي كعدت نزخل تغينو بخمي مساعة توخ بخمي كانوا زون خيل ثلاثة أتقال لابيلكم بحساب مالتي حراي أبوش تسفهم كمل على مخنياتو سيطان أوشتنا كعدت انتدأ خوينو رحنا مسنخون ترحيداتو دحر جزي أبيهر ويحساب جزي أبيهر أوشتنا انتحليو كم تهواري باولوس نا فيليب ملوختو دي معرف كلتا وزر حمشته تبكرسز زنبال حساب سي أباخاتكم ما يحلو زبالة أوشتنا حساب أملاخ انتدأ أهليو حساب ديابلوس كحدر ويدما دليل ديابلوس كنمال أينخ إلن إنا حجي ديابلوس جن دليتنا فلتي يهودا مسكورسوس بزح غزي يخو قعس كله فتاو منتاي كم زنبر اي زفلت فتاو ገንዘብ كم زنبر كابتو مصواتون وسد كم زنبر اي قال املاح زمسكرلو حجي ابتا وانجيل يوحنس معراف 13 قصر خلتن تدارينا كدرر خلو خا ديابلوس ناب لب يهودا اسقرتا ود سمعن كتحزو قدم حساب اتيو نبره حجي كابزم كلهم مريچو اب يهودا حساب كأتو زخاله ديابلوس انت دعلنا بمولع حسابه يهودا مسمن اي نبرن مس كريستوس اي نبرن اتا حساب زحدرلو دما بتا زفتوا بمنتا يرخيبوا دحر بغنزب بسا لاسا قرشيو رخيبوا امو حجي عوشتنا طروح زخونه اخاتمل امبر نزملئ ايتملؤنيخا ولا تملأ خيو اتتملؤ كفسس ايو اما اتا كم سريت انا كوسدا زلن انت حساب املاخ ويدما منفس ميت كاين الله باش ميت كان كلها ميت غير كان الله اسمعنا الكونكشن يقول كونكشن تقفل باش ميت غير كان الله تالكاني تورجد يصنع ميت كاين انت اخنا بتناتي تناخف كان برنات يا زلابزيا اراي حجي اتي نحنا
حساب أملاخ أنت دا أهلينا وشتنا ديابلوس زغنا حساب كأتولنا أي كإلني حساب أملاخ تزيلينا نحاسب حسابناتو سلا زغنا جن نتا حساب دما كم زي نيهودا نقوليتا خشطو أب قبري كوعل زغبرو كم كتقبر دفعك بدحري دما كتقبر يتابعك كتقبر يعدمك مودعتا دما كساس خوين دما هيوتك خمتت قبرك دما تمليس دما يهودا نفس غيري كينسح ديابلوس لتقاصصرو كيدن تايغرو تحانيقو دما هيوتو يحلفو مالتي مو ترف دما بوش ملالي قال هيوت يسمع لنا ابيك ايش ولده تنساه سمعنا قبل بنا يحضرلنا الراي ابو عيش تسفهم عن قدفكم لابلكم انت مليسي اجن حصر ابيله نحنا سي وي محضر منفس قدس وي محضر منفس رقسينا نكون اذا خاني اب نحنا فقاد نحنا نصا فري ويل دبال እግዚአብሔር زهبنا له اب حج جميرنا ቤተ ክርስቲያንና ጽቡቅ ስርዓት ዘለና ቦታትና ቤተ ክርስቲያንና ዘጽናሓትና ህፃናትና ነጠም እንታይ ይሆኑ በታ ግዜቲያ ማሕደር መንፈስ ቅዱስ ይኮን ሓደ ዕላማ ካብቲ ረብሓ ናይቲ ጥምቀቲ በሜሮን ኮይኖም ማሕደር መንፈስ ቅዱስ ንሕና ኩልና ሕጂ ቤተ መቅደስ ኣምላኽ ይኹም ተባሂልና ቤተ መቅደስ ኣምላኽ ግን እንተጋዕዚና ያ እዚ ሓደ ንመሃሮ ዘለና መጽረይኣ እንተጋዕዚና ያ ሰፈር መን ክትከውን ያ ሰፈር ሰይጣን ክትከውን ያ ሕጂ ሰይጣን متن ألبو زخانة سرح دسرح له ننشتي ونتخون سرح سيطان سرح له تحبي يزحمل له تحبي يدسرق له تحبي يدزمل له نسب كم منفعة مسيلو من قدس أن يحوز قتلن زي شفشفن زي صرفن زي خطرن كالله حجي أما دي أماني الحونات حتى خمسة مسخيا زم سيطان زي حضرهم سبات أما نقد خوينا بوخ حلف زغل سب ولا حدا ينبرن يوم زبلنا ولا حدا سبا يحلفون يمنيرهم حجي نايمان جزءات كينهم تصنيحهم له ناي شيطان نتسب أبرعدنا فرهن كقتلوان كبلوان من كسقات زغلون حسم كم زنبري زي صراحة سيطاني سلازي سيطان انت دافق إدنا له أبانا كسفر يخيلي أب ملغتي يعقوب معرف 4 شدشتن مكساب شو منتظر لخنا ببايا نسقنا أبزي حس أجايه سلازي دما أملاخ نعبيات تصاررهم نتحتات جنا أجايه يهبوا ميبل بارسي نأملاخ تجزؤه نديابلوس جنا تتصارروه نسخاباتكم كهدمين تتصاريرناها أبنا قرب يكلني تاع مستاني عن توي وانت خير كوين سمعني حيلي سلطان اللول نحن أملاخ حيزنا نسيطان سعيرو ذهبنا أملاخنا قبل على سيطان نحن دما سلطان لنا أقرأ من قديك بلادلية سلازي سيطان وكحزنا كأتونا يخيليو ركيغيو منفس مهانهم فلت لنا سروحو خم نقبر قبرنا إذا كنت زي عدي من أيو أنت زي يفكيدنا له أي كالني بتا نطب من تأزل أنا أب فقدنا أب دليتنا زي تمركوسي زقبر ولا زي أبيرونا يقددنا نحن فلت أزلنا تحيال أملاخ كله زقبر كله زفترة نحن تزي فقدنا له ولا حنت يقبرني هاي قددناني مغنياتهم غير أي فترنا أب نص عدليتنا تمركوسه والثانية خنوسن مريج أجن هبنا من أتي هوتن موتن برهانن سلماتن أقرب لكم اللهم موني دلهم مرزو جن كم ناتي دليت نعقدكم زخناكم هوت كم موت برهان كاب سلمات حريو هاي بلنا حجيت حدا تمريضنا من سفيرنا الله مالتي ديابلوس فلا لاي قتالي مالتي ديفايدر مالتي ديابلوس تا قال بقالا اندحر نتي هوتن برهانن حرينا خاني منفس املاخ امسانا له تابيت مقدس املاخ اصرينا حيزنا يالنا سلازي زي حجي نمهارو زلنا ونكو نتا بيت مقدس املاخ بصري تاخذ نبر محضر منفس قدس كوينا خنبر بيته يا غعزيكم ما خيب لنا اينا بنسحان بقدس قربانن كنبر زلنا لذي يا لمل كاريصاك الله باشن الراي روحان ودي دارغانا بات مقدفات ساعتهم كيدان دي تاخلني الراي سلتي زتوهبه تمرتن زقربه حتوتاتن زتملسه ملستاتن قال هيوت يسمع لنا جزينا اخيل له كلنا نصلي حاف نبل ابوتاتنا هاب صلاه تسولنا راي
مجمريا كبرن مسجانا نعمل خيفون بخالا أيدما حونا دياكم برهانة يغني لنا زيادير ناقل قلتك زمن يبارخ آمين كل جزية تجوه يخمو زيادير دما مملشو تجهاتو حيلو رديئتو دما يعدلك كابتوم ندنقوم كابتوم نحقوش سلام كابتوم نعقل قلت دخيمنا زي بلو بكل نجاركا أبنت زغونكا حاو إخامو أبنت كونكا نبر ما زيابيهر يحجزكا بتعمينا نمسجن مؤمنان دما تقولو كم معر كفسس زمسية قالوا دما نسلم اسمع إلنا زي كنا كنسمعه إذا حجي حتتات كمت أنا زمسية نتقال سمعنا خنبرلو انت دقات خيلنا سرح سيطان كنسرح ينخلنا سيطان قربنا أي كإلن إيو نمسمع راح تغوين قل كدحنا أي كإلن إيمو سمعوا نزق علي زقبرو بالحساب أي أبكوحي بيتو دي سرة إيو زبلناك على أملاخمو نتغل باب جزيو إن سمعو إن مهارو زلنا بتاقبار نصدقي كنوافر اللو دما جابير يحجزنا دقيمة زمنا قلقلتك يبارخ كلنا نبار نصالات حفنبل بصالات كنعصينا اسم آب وول ومنفس قدس هذا أملاك أمين قدس جابير أملاكنا سلس أنحنا ساعتن جزيان جابير أملاكنا نمسجنكا اتساعات ناتكايو نحنا ناتكاينا اتقالوين ناتكايمو جابير أملاكنا نحنا تقبلتينا نحنا نبلا نجار يبلنا نمو نتقولوا نعاقاتكم إلكا ذهب كنا دما نتذهب كنا تتأكمتي نعاقا بو نخبرلو نفسنا دما نحنا لك خون دما السخا حق زنا كفتنا أفتنا خيتاتو نقحن صلين إلكا نأخمو كسا بديابلوس تفتنا نودق دويلنا نصنح زي كنا سنتايدا أقدمنا بصوم بصلات بقالكا فليتنا مجد حيلي مجد صنعات كنفلق دما السخا عين لبنانا أبرهلنا كل تمهرنا يو أبكند حدا 36 سناي فرينا دما سماعو منقستي إنه ورسلو قبرلنا قدس جابير أملاخنا كمزي نعنا هبكنا زلخا منفساو قبائي كأكبو زي كالو تأكبون ممهران زسانو زحات ببي كورنو اللومو نتوم زأكبهم زسانو أكابي هبكا ممهر أقل خطبهم دمان لمنكان أنا نزهب كان دما نمسجنكا زب علمنا ورجال الحمام سخار حقلنا فوس محرت كالا أخلنا زب هاجرنا كبابنا نزلو شجرن مكران سببان دما إيجابي راملخنا نسخانة وقئن ورا وقئن بسلام كيرلنا نريئو نسمع زلنا حماق نجر إسب أو نجر زقبر زل دما إيجابي راملخنا سبات مخاننا فليتنا سب مال الدما بنعاخاز مسل بإدكات تفترة كابه واتكا هيوز ذهب كايو كبر فترة مخاننا فليتنا كبر نجر أمبر حسر نجر كي نجبر نسخ حق زنا زنري أزلنا زمتا زنري أزلنا شويا زنري أزلنا عمز زنري أزلنا حماق نجر إسب أو نجر جابير أملاخنا نسخة كاوشت كله أرحيكا سبق برنا سبق برنا جابير أملاخنا سبق برنا نعخاز تمتو نعخاز فرحو قبر خاز قبرو سبات قبرنا جابير أملاخنا بنادينا قدس رنقل مريم مالادنت بناي ملاأخت تراد أنت بناي نبيات نهاريات صادق أن سمايتات صلوت هاي تفلينا كم تنهاريات زمهر كايم أب سمايات تنبر أبونا نداولنا نسوع عكالنا سمكاي قدس من استغات مصا فاد كام تاب سماي كم دم أمدري يكون نعلات إنجرانا لما هبلنا نحن نزبدلنا بدلهم زحدقنا لهم بدلنا نعسنا مدقلنا كم كفادنا النمبر فتنا يتونا من قسن حيلن كبر النزل علمنا كإما أمين أوزت يا مريم
بناي قدس جبريل ملاك سلام لك الله بحلنا خير دنقليخي بسقاخون دنقليخي عدي جابير سوات قويتا سراوي سلام لك الله سخي كاب أنس برختي خي فركر سخم برخي وأم تسقى جابير مساقي وأوفيس الدس والكي حتياتنا صريلنا نفتو وجه يسوس كرسوس من تانا محرات لمن لنا أمين يفتح ويسري إبزينا وأملاك المدان يسكر كرسوس كان سريات يدم ساسي أبسا ولدو لبرو كساتي برهان أنتم أوية كانت وأوية ديا كانت ران ساركو سانت ببس مكم كونوا فتحانون تحنا يرسيان نسكلوان سميات زيو مهار النكسوس مال عصر تخلت زيو مهار النكسوس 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 صقون أو أبيك أسيس بصلاتك قدست هذا في معكم بزمصغي علىكم باخ منفس قدوس لما شرعت تفتحكم من تجدنا مريم مهار نكسوس بالعصر تجدنا مريم مهار نكسوس وانت تجدنا مريم نكسوس وانت تجدنا مريم نكسوس وانت تجدنا مريم نكسوس وانت تجدنا مريم نكسوس بأنت تجدنا مريم مهار نكسوس وانت تجدنا مريم نكسوس وانت تجدنا مريم نكسوس وانت تجدنا مريم نكسوس وانت تجدنا مريم نكسوس بأنت تجدنا مريم نكسوس وانت تجدنا مريم نكسوس أجابتنا إياس كرسوسن فقراء أملاخن حبرة منفس قدسن مساين مسكلهم من يكون سلخلو زيابير مسجانا يبصحيو صباح قبري اللنا ناي أدينا أدي أملسو بعلت بيتهم لنفسهر أبوي رؤسهم ساعات 10 فرغان أبيت كريستيان فتحات كم زنريو زمت سيبلنا نجن بوزم بتنا بيت كريستياننا ويب سايت بوهم محلال في سلازقنا أبب بيتنا خوينا أبتي زجبر ناي سرعة فتحات صلوات ترحيبكم ندينا حدا أو نسب السماء نحزنا نرين زيابير يصنعكم كتبلو كتساتفوا لما تم جزيز لكم حدرا ناي صباح سبات قبرنا طعم مشات قبرلنا كبر المسكاننا أملاقيكم دقيمنا نحونا دكتورة زيابيري هابلنا أخي لمس كلنا قصنا خويلنا دا أنا سليفة تخوا يعني قص كم هو على تاك زيابير ذهبنا بسئل بمعدو كان يرنا خينا الرخب ستحبي خاينا كلها هاي دي سلام لهم كريستيان دي أتقن الناس يفعلكم هو تسمع لنا ويسمعنا هو تسمع مسكين عقد الرأي أن تمضي تراهم ما بعد ما سمعنا آمين هو تسمع لنا آمين Thank you حبيبكم زمسكم بات بزحتا الله يتي وانا